به نام خداوندی بخشنده و به نهایت مهربان. السلام علیکم و رحمت الله و برکاته. هموطنان عزیز و بینندگان محترم، انشاءالله که همگی صحت و سلامت و خانه آباد باشید. اینک قسمت نهمی برنامه غربت را پیشکش شما میکنیم و طول چند ساعت آینده بنده ابوذر خواجه‌زاده من حیث راوی این برنامه در خدمت شما خواهم بود. عزیزان، در این برنامه چون همین نام برنامه معین است درباره غربت، یعنی از جمله مهاجران مهنتی تاجیکستان، درباره زندگی آنها، مشکلات های آنها و دستاوردهای آنها هر هفته روز یکشنبه ساعت 21:00 با وقت تاجیکستان صحبت خواهیم کرد و در این برنامه این هفته ما و شما درباره همین مهاجران مهنتی که امروزها متاسفانه در یک بلاهای عظیم گرفتار شدگی هستند صحبت خواهیم کرد و از یک شما خواهش میکنم که در این برنامه ما را کمک بکنین و در این برنامه شرکت بکنین، فکر و اندیشه های خود را ابراز بکنین، از حیات خود و اطرافیان خود قصه بکنین در این برنامه و همچنین هر حالت هایی که بالای مردم تاجیکستان در مهاجرت های مهنتی یا اینکه مهاجرت های معنوی و دیگر نوعی مهاجرت ها، یعنی در غریبی ها بالای مردم تاجیک می آید، خواهش میکنیم که از اون حادثه ها، از اون حالت ها نوار برداری بکنیم و به ما روان بکنیم. در این برنامه ما برای شما رقم ها یا اینکه تلگرامی این برنامه را نشان میتم و شما میتوانید که در اون تلگرام نوارها یا اینکه عکس ها یا در عموم متریال های خود ارسال بکنین. خب، در این برنامه درباره یک حادثه ای که بالای مهاجران تاجیک آمده است و آمدنی است بعداً هم صحبت خواهیم کرد. اون هم باشد استفاده شدن مهاجران مهنتی تاجیکستان در جنگ اوکراین از جانب حکومت تجاوزگر روسیه. خب، در این نوار ما در این برنامه قهرمان برنامه ما یک جوان تاجیک یا اینکه نواری که از او گذاشته می شود انیقترش یک جوان تاجیک که در جنگ اوکراین اشتراک کرده است و به دست افتیده است، اگرچند که این نوار یک چند وقتی پیش هم منتشر شدگی بود، ولی بازم ما برای دوباره به مردم نشان دادن این نوار سعی تلاش میکنیم که مثلا جهت های نازک این حالت ها را به شما بیان بکنیم. خب عزیزان، طوری که ما بارها ذکر کردیم که همچنین یک خطر موجود است که می تواند هر زمان این خطر یا اینکه این مصیبت بالای هر یک کدام شما بیاید. اون هم باشد روان کردنی شما، یعنی مهاجران تاجیک، به جنگ اوکراین و استفاده کردن آنها در آن جنگ که البته یک جنگی خیلی هم دهشتناک است و اگر از دیدگاهی مثلا دینی نگاه بکنیم ما و شما، این جنگ برای ما مثلا نه اینکه یگان ثواب و ثمره میاره، برعکس هر نفری که از مسلمان ها در این جنگ اشتراک میکنن
مطمئن باشین که اینها حرام میمرن اگر کشته بشوند و کاری که آنها میکنن در آنجا این یک جنایت بیش نیست. اشتراک کردن در این جنگ برای کسایی که شهروند اوکراین نیستند یا از این طرف یا از اون طرف از جانب اسلام اجازت داده شدگی نیست، چون که این جنگ مسلمانان نیست و این جنگ یگان خیر برای مسلمان یا اینکه اسلام ندارد اگر شما از دیدگاه اسلامی نظر بکنید. و اگر از دیدگاه دنیوی ما و شما نظر بکنیم، جنگی که بین روسیه و اوکراین است این جنگ مثلا آزادی یک ملت و یا اسارتی همون ملت است. یعنی اوکراین میخواهد که از اسارت از غلامی روسیه بیرون بشود و صاحب اختیار باشد، مثلا با دولت‌های پیشرفت همکاری داشتگی باشد، داده گرفت داشتگی باشد، ولی روسیه تجاوزگر نمیخواهد که مثلا اوکراین را آزاد بگذارد، نمیخواهد که یک غلامی مثلا معنوی روسیه، یک دولتی که غلامش ساختگی است مثل دولت‌های ما، از دست او برود. همین است که با اوکراین جنگ میکنن و در این جنگ متاسفانه فرزندای ملت ما و شما را استفاده میبرند. خب اینجا یک نواری است که مجبور هستیم که این نوار را به نمایش بگذاریم، چون که ما بارها در برنامه ها میگفتیم که این مردم شما باید هرچی تیزتر زودتر از روسیه به وطن بر بگردین و یا اگر که مثلا نمیتونین به وطن برگشته به هر علتی که نباشد، پس دنیا وسیع است، در دنیا دولت های زیاد است، در دنیا نه تنها روسیه یک دولت است بلکه در دنیا دولت های زیاد است. شما سفر بکنین به یک دولت های دیگر برین که در اونجا هم جان شما در امن باشد و هم شما بتونین که یک مثلا لقمه نان خود پیدا بکنین. خب دلیل از همون مثلا преступление совершил, попал в тюрьму. Разбой, кража. Приехал Вагнер, собрал людей. Пригожин говорил, что русская армия сдался, надо ваша помощь. Но сразу сказал, что мы поедем штурмовать. После этого приехал Министерство обороны. Рассказывал, что наши деды там воевали. В течение 15 дней нас отправили уже на лесополоса. Приехали, там копали, пошли в другую позицию. И там опять же там копали. Нас 200 или 300 или еще не дошли до позиции. И 110 человек, осталось 35. Я мертвых видел, которые уже 4-5 дней лежат. Черное лицо. Болевал там. Невозможно было проходить. Чего не хватает людям? Просто чего не хватает, что играют за жизнь. По-любому, либо ты серьезный 300-м будешь, без ног или без рук, либо 200. Третий не дано. Как вас зовут? خب امی چیزی را که امی برادر گفت 200 یا 300 یعنی این امو درجه های اینولیدی میگن، معیوبی، درجه های معیوبی. مقصد میگه که انیق هست که هر نفری که در این جنگ اشتراک میکنه یا که 300 میشه یا 200 سیم واریانت نیست، یعنی سالم از اینجا بر نمیگرده. میگه Бехруз. Бехруз. Как вас зовут? Бехруз. Бехруз. Откуда вы?
С Таджикистана. Сколько вам лет? 26. Какое у вас образование? Среднее. Что вы خب ببینین جوانی 26 ساله تاجیک من باور که دلم ریش میشه به خدا قسم وقتی که همین حالت ها رو میبینم. این جوانی هست که حتی از برادر خوردی من هم خورد سال است. 26 ساله. از من همین جوان 7 سال خورد است. و ببینید که در چی بلا گرفتار شده است. закончили? 10 класс. А где вы родились? Республика Таджикистан. Какое место? Город Душанбе. Душанбе. Как вы оказались на фронте? Ну, в 2013 году я приехал в Россию, когда мне 16 лет было. И ببینین وقتی که میگم ما 16 ساله بودم 2013 هم سال اولین بار به روسیه آمدم. مشکلی مردم ما در آن همی است چرا یک جوان 16 ساله با مهاجرت مهنتی میآید؟ حالا اون که وقتش هست در سن 16 سالگی که این جوان در بهترین مکتب و دانشگاه ها بخواند. آیا آینده ملت ما همین است؟ رحمانوف میگه که جوانان آینده ملتند. جوانان آینده ملت به همین شکلند. یعنی 16 ساله جوان باید که یگان مثلا تحصیلات نداشته باشه برای با مهاجرت مهنتی و در اونجا ببینید که با چی بلاها گرفتار میشه. остался в России. Приехали работать? Да, к отцу приехал. Отец работал. Да. Чем занимался? Он был фермером. خب نقطه دیگر پدر مهاجر مهنتی علاکه فرزند او مهاجر مهنتی. هر یک نقطه های ای را ما و شما باید جدی نگاه بکنیم و فکر بکنیم. یعنی دلالت به آن است که ما یعنی مردم تاجیکستان در یک راه در یک مسیر نادرست هستیم. اون کسی که در سر چنبرکی مثلا کشتی ما نشسته است یعنی امام علی رحمانوف او انسان یا اینکه اون حریف ناتوان است هیچ تصوراتی ندارد حتی نمیدونه که مثلا به طرف راست گشتن یا چپ گشتن همون چنبرک باید به کدام طرف تابوتیه که به اون طرف لازمی مثلا بگرده. 30 سال زیاده از 30 سال سر قدرت است. این ملت مهاجر شد. فرزند این ملت مهاجر شد. پدر در زمان اول به سر قدرت آمدن رحمانوف به مهاجرت مهنتی رفت و پس از او پسر به مهاجرت مهنتی رفت. اگر من و شما خاموش باشیم نبیره به مهاجرت مهنتی میره. مطمئن باشیم. На ферме работал. А я на стройке, сначала на стройке работал, а потом уже на складах. Ну и случилось так, что преступление совершил, попал в тюрьму. А какое преступление? В первым сроком, когда мне 19 лет был, за разбой. Разбой, кража. Мне дали 7,5 лет строгого. Что вы брали? Квартиру? Да, зашли в квартиру сотрудника. Оттуда взяли материальные вещи. 7,5 лет получили? Да. خب ببینین شاید نفرای پیدا بشون که بگن که خیلی میره خوبش کردن زندانش کردن بعداً به این بلاها گرفتار شد چون که این یک جنایتکار بود رفت دزدی کرد.
طوری که خودی همی جوان میگه که ما مثلا آمدم اول در سترویکا کار میکردم، بعدا در سکلادو کار میکردم، شاید مثلا اروبکش یا که خلاصه در سکلاد کار کردن دیگر شما خودتون میدونید. بعدا دست به جنایت کاری زد، دست به دزدی زد، خانه کدام داخل شد و مال و متاع کدام را دزدید که به دست افتید، او را بردن زندان کرد. خب شاید کسی میگه که این جوان حقش است، ولی متاسفانه خیلی کم نفرهایی هست که فکری درست میکنن در این مسئله. یعنی میگن که همین جوان اگر که در 16 سالگیش به مهاجرت مهنتی نمیرفت، در تاجیکستان خودش، در وطن خودش در یک بهترین دانشگاه میخوند، این جوان میدونست حقوقها را میشناخت، میدونست که مثلا برای دزدی کردن و چی جوابگری کشیده میشود و شاید که این جوان یک بهترین مثلا وکیل، یک بهترین حتی دادستان و یا قاضی میشید اگر ای با مهاجرت مهنتی نمیرفت و در تاجیکستان خودش مثلا در بهترین دانشگاه ها میخوند. ولی چی چیز مجبور کردی جوان و مهاجرت مهنتی را؟ البته شرایطی فراهم ساخته امام علی رحمانوف. اگر امام علی رحمانوف در سر قدرت نمی بود، اگر یک نفری با عقل، با سواد، با ادراک در سر قدرت می بود و درست این مردم به یک مسیر درست روانه می کرد، تا امروز البته که من و شما در مهاجرت نبودیم و این جوان هم به این بلاها گرفتار نمی شد. Строгом режиме. Это один ваш срок или еще был? Это первый срок. Первый. Сколько вы отсидели? 5 лет, 5 месяцев отсидел, 2 года, 1 месяц оставил по условно-досрочно. И приехал опять в Новосибирск, где отец жил. Там устроился на работу, там на склад Озон интернет-магазин. Там работал где-то 8 месяцев. И случилось так еще на другое преступление. Какое? Наркотой. Стали торговать? Не, надо было отдать другому человеку. Передавали? Да, не успел передать. Взял товар, надо было отдать другому человеку. И не успел отдать, и поймали меня. Сколько дали? 7,5 только особо. И год отсидел. خب بعد از 5 سال و 5 ماه از اون اولین جنایتی کردگیش که مثلا به زندان بردنش، 5 سال و 5 ماه این جوان میشینه در زندان و بعد از 5 سال و 5 ماه میره جوابش میتین، فقط مثلا شرطش میگذارن، میبره در آزادی، میره یه جا کار داخل میشه، بعدا دوباره برای مثلا دست داشتن در فروش مواد مخدر میره دوباره به زندان میکشن. یعنی نگاه کنین، ما بازم با وجود همین دوباره گناه کردن همین نفر، بازم ما عیب ایره در سر رژیم رحمانوف میزنیم، چون که باز تکرار میکنم که این جوان در سن 16 سالگی به مهاجرت مهنتی رفت، در بین مردم های گوناگون با عذابهایی که شما خودتون میدونین روبرو شد، به پولی، مثلا تعقیب پلیس ها برای به حجت بدن، خوف خطر دپارتاسیا، اخراج شدن از مثلا روسیه و هزارها بهانه های دیگر که شما میدونین، هر کدام شما در اون بهانه ها مثلا گرفتار هستین. هر روزه یک جوان
مجبور میشه مثلا وقتی که سوادی کافی نداره، وقتی که تربیه درست شدگی نیست، این چیز هم مهم است. طوری که در اول خودش گفت پدرش در مهاجرت مهنتی، پدر که در مهاجرت مهنتی باشه کی این فرزند تربیه میکنه؟ تا سن 16 که این مثلا با مهاجرت مهنتی رفته است، کی باید تربیه بکنه؟ درست است که به تربیه مونده است این فرزند، این جوان و همچنین هزارها جوانهای تاجیک به تربیه که موند دیگه نمیدونه که مثلا چی کار مشروع است کردنش و چی کار غیر مشروع. Потом приехал Где сидели? в Самарскую область. Кинель? Нет? Тольятти. Тольятти. Город Так. Тольятти. Приехал Вагнер, собрал людей, ну там сказал, что надо помогать, помощь ваша нужна. И собрал где-то 200 с чем-то человек. 200 человек собрали? Да, с нашего лагеря, да. А сколько в лагере было всего? 500 или 600, где-то так. То есть третью часть? Да. Это первый раз, когда Вагнер приехал. А кто приехал от Вагнера? Пригожин. Сам Пригожин Да. приехал? То есть вы видели Пригожина? Да. И что он говорил? Говорил, что русская армия сдался, надо ваша помощь. Так сказал, что сдался? Ну, так. И он собрал 200 с чем-то человека. Что он пообещал? Пообещал, что полгода вы будете воевать, и у вас это, помилуют, все твои судимости Снимут. погасятся, да. Еще и платить будут. И еще платить будут. Без разницы, какими сроками, любыми сроками беру. Он рассказывал, что он сам сидел, Да, да. говорил? 10 лет или где-то 20 лет отсижен у него был. А какое он впечатление на вас произвел? Впечатление? Ну вот как он вам показался, Пригожин? Ну, военный форм. В форме был? Да. Ну, как бы удивились, просто мы не знали, кто это, что это, и не знали, почему он приехал. Когда он приехал, там вертолет летели, там ворота лагеря открылся, на черном или белом какой-то машине приехал. Ну, когда всех осужденных собрал на площадке, где футбольная игра. И там всем рассказывал, что вот такая условия. Если вы хотите, я оставлю вам 2 своих человека, и к нему подходите, записывайтесь, и вас заберем. Он не говорил вам, что ему предпочтительнее люди, которые умеют пользоваться ножом, пистолетом, которые резали? Не говорил так? Не. И он собрал 200 с чем-то человека, но он сразу сказал, что мы поедем штурмовать. Да. Не сказал, что там оборону держать или что. Не Просто обманывал. мы идем штурмовать. Все, на штурм. И он собрал 200 с чем-то человек, и они поехали. Ну, там неделю где-то они остались, ждали, и их забрали, уехали они. Потом второй раз. Опять он приехал? Да. Не, он не приехал, уже другие там, Вагнера. Приехал, забрал 15 человек. 15 человек забрал, тоже уехали они. А вы все не ходили? Не. Они А потому что, что... страшно было? Не, просто они сказали сразу, что штурмовать мы едем. Вам не захотелось штурмовать? Нет. После этого приехал 3-й раз уже Министерство обороны. И он рассказывал, что наши деды там воевали. Ну, вы тоже как. С фашистами, да? Ну, с немцами, да. И вы будете как бы воевать, если как бы живыми остаетесь, будете перед своих там родных, Если ну там, ну, гордливо ходить. Воевали так, не зеки. И сказал, что там вы будете 2-ю линию держать, оборону. 2-ю, там прошу. خب من یک چیز همینجا ذکر بکنم. نگاه کن، این جوان میگه که پریکوژن، سرگی پریکوژن همون ابلهی که مثلا یک سازمان تشکیل کردگی بود که البته که ای از جانب حکومت روسیه تشکیل شدگی بود، ولی بازم
راهبرش همون بود. مثلا مثل همین جوان کسای زر خرید رو در جنگ ها استفاده میکرد با پول، یا اینکه مثلا حالتی که بالای این جوان آمده است زندانی ها رو مثلا با وعده آزادی در جنگ ها میبرد استفاده میکرد. خب او با اینا میگه که شما مثلا وقتی که میرین اشتراک میکنین در جنگ، شما از او طرف اگر زنده بگردین، علامت سوال، اگر زنده بگردین در پیش پدر و مادر مثلا خویش تبار و نزدیکاتون، نه همچون یک مثلا زندانی سرخم، بلکه با گردن بلند و سر بلند شما همچون یک جنگاور و یک قهرمان مثلا برمیگردین مثل باباهاتون. اول درجه ما بگم که احمق بدن هم باباهای ما که مثلا در پدرش که همی روسیه رفتن اشتراک کردن، یک روسیه که تازه ملت ما را تجاوز کرده بود، سمرقند و بخارای ما را به خاک یکسان کرده بود، رفتن او را کمک کردن، مثلا جنگ کردن، جان دادن و دست جمعانه از ملت های گوناگون دست جمعانه جنگیدن ضد آلمان. و امروز ایگه من تنها نه، هزارها نفرهایی که در آلمان زندگی کردگی هستند، زندگی میکنن، میگن ملت آلمان اینقدر یک ملت مهربان است که هیچ باوری نیست که مثلا اینها یک ملت فاشیست بدن در گذشته. شاید هم بدن، ولی در برابر فاشیسم امروزه روسیه من مطمئن هستم که یا 10% فاشیسم نبودن. من مطمئن هستم. و باباهای ما آمدن روسیه فاشیسمی را کمک کردن برای آن که امروز فرزندی همو باباها چورکه باشه، تحقیر بشه و دشنام بشه. من اینجا یک نواری را به شما میگذارم ببینید که فرزندای همون ملتی که روسیه را در جنگ کمک کرده بودند چگونه تحقیر میشوند از جانب مردم روس. بخشین یک کمی یا ای را بگذاریم سخن شاید Которому вообще слов не рассказываю. Там полгода, в течение полгода, и там, если желание есть у кого, обязуетесь еще 1,5 года по контракту. Дорогие друзья, благодаря в том числе и интернет-магазину Гордон Шоп мы смогли приобрести уже для наших вооруженных сил 60 дронов. Пошли. Чурки, Куйрам Байрам. Чурочки, подождите, сегодня у вас праздник Куйрам Байрам. Или как он называется? این نوار را تماشا کنین. Чурки, куда пошли? چورکی کجا پشلی؟ نگاه کن. مراجعتی یک دختری روس با
مردم تاجیک. Чурки, Куйрам Байрам. Чурочки, подождите, сегодня у вас праздник Куйрам Байрам. Или как он называется? Блин, да. این مرد بناموس ببین با چه خلقتی رفتار میکنه. با احترامی همون موی سری سفیدش نه که حقیقت باید بگیم. بناموسی است که سر تعظیم بیاری به پیشیه. نگاه کن. Куйрам Байрам. Или как он называется? تعظیم نبین. غلام. این غلامی است. واقعا غلامی است. چورکی Чурки, куда пошли? Чурки, Куйрам Байрам. Чурочки, подождите, сегодня у вас праздник Куйрам Байрам. Или как он называется? تعظیم نبین. Блин, да. С праздником. Блин, от души. А вы за свининой пошли? А вы вообще не едите ازدیوت свинину? طرفین. بدونه که مسلمان هستن. اول با ایچون تبریکشون میکنه. گوشتی خوب خرید رفتستین. ازدیوت سعی. Да? Блин, ладно, с праздником вас, чурки. праздником вас چورکی. تحقیر بین. باباهای ما رفتن جنگیدن از پشت اینمی ملت. از پشت اینمی ملتی که امروز فرزندای اونها را این گونه تحقیر بکنه. یک برگه از سر تماشا کنین میره. Чурки, куда пошли? Чурки, Куйрам Байрам. Чурочки, подождите, сегодня у вас праздник Куйрам Байрам. Или как он называется? Блин, да. С праздником. Блин, от души. А вы за свининой пошли? А вы вообще не едите свинину? Да? Блин, ладно, с праздником вас, чурки. یا الله. این بناموسی روین. من نمیدونم به خدا در دیگه چی بگم برای شما ای مردم. اینقدر تحقیر، اینقدر توهین به شما در مقدساتتان رسیدن این ملت. شما را از در زدن، از تریزه داخل شدین. این همی است که شما قدر به آبرو شدین. احمق آن باشد که مانند مگس، شخصی ناخوانده شود مهمانی کس. هر کی او مهمانی کس ناخوانده شد، نزد مردم خار و زار رانده شد. شما مهمان های ناخوانده اینمی روسیه هستین، از در میزننتون، از تریزه داخل میشین. برای همین است که اینقدر شما بیچاره شدین. یا الله. خب یک نوار دیگر ما برای شما بمانم. در موضوع همون بی‌غیرتی که گفتیم. همه تونن گذاشته خب 2 روز 3 روز شده در همونجا زیاده 1000 آدم زیاده 1000 آدم ما از برای که دوستای عزیز خداوند خودش به درد این ملت ما رسه. دیدین احوال برادر و خواهرها را هم در سرحد قزاقستان همش رس ماندگان زیاده از 1000 نفر. مردمی که در شهر مسکو آواز ببخشید. من این نوارا اصلیش برای شما بمانم.
متاسفانه چه چیزی شده است که خب ببینین عزیزان، حالت مردم تاجیک 3 روزه در سرحد بین قزاقستان و روسیه هزارها مردم تاجیکستان بند است. اینمی حاضر هزارها مردم تاجیکستان در بین سرحد قزاقستان و روسیه بند هستند. نمیتونن که به روسیه داخل بشن و بر نمیگردن برن. چخیل این گونه مردمی بیناموس نگون. مردم ما یک مردمی بسیار با غیرت با ناموس بودیم. نه غیرت مونده است دیگه درمون، نه ناموس مونده است. صاحب خونه درشان اکشاده است، در پشتی دری همون مثل گداها، همون گدا هم به خودش یک حسیات داره. وقتی که ندادیش همون دستش میکشه و میگرده میروه. ما از همون گداها هم پستر شدیم. در پشتی دری یک خانه ایستادیم، صاحب خانه میگه برین گم شین، میگه من در برای شما باز نمیکنم. شیشتیم اونجا باز با امیدی که در باز میکنه برای ما. عیب است مردم، عیب. ما را هزارها مردم میبینن، ما را ملت های گوناگون میبینن. شرم نمیدارین از مردم افغانستان، شرم نمیدارین از مردم ایران. هم زبان های ما هستند. حکومت ما که شرم و عار و ناموس نداره. شما ندارین اقلانه مردم. یک چیز عیب میگن، متاسفانه همین عیب از ما رفته است. در کجا یک بی‌حیاگی، یک بی‌شرمی، یک بی‌ناموسی ما داشتیدگی است در مردم ما. شرم بدارین به خدا. ای بین بوین یک بار دیگر من ایسر میرم. Пошли. Чурки, куда пошли? Чурки, Куйрам-Байрам. Чурочки, подождите, сегодня у вас праздник Куйрам-Байрам. Или как он называется? Блин, да, с праздником. Блин, от души. А вы за свининой пошли? Нет. شناس شایو نگاه کن. شناسش تحقیرش میکنه. شما چی امید دارین از همین ملتی تجاوزگر؟ شما از همین ملتی فاشیست چی امید دارین؟ یا الله، من تنها در یک حالت انسان مثلا
سرخم بدنش میپذیرم. اون هم در برابر خدای خودش، در برابر خدای خودش با وجود همه آفت‌ها و بلاهایی که خداوند بالای سر انسان میاره، انسان در نزد خدای خودش انا خیلی سرخم باشه، من همه چیزا میپذیرم. دیگر به این گونه تحقیر، نه در برابر پدر، نه در برابر مادر و نه در برابر کسی دیگر، شرمندگی است، عیب است، بناموسی است، بغیرتی است که در پیش یک ملت فاشیست از اون طرف بگردونه کو یک من نمیخوام دیگر باور که چیزی بگم. من مطمئن هستم که یک پایافزال دختری تاجیک از همیده به قدرتره، نه که همی ناکس ناچیز شما را ناکستر و ناچیزتر دیده این گونه مثلا به شما Чурки, куда пошли? Чурки, Куйрам-Байрам. Чурочки, подождите, сегодня у вас праздник Куйрам-Байрам. Или как он называется? Блин, да, с праздником! Блин, от души. А вы за свининой пошли? Нет. А вы вообще не едите свинину, да? Блин, ладно, с праздником вас, чурки. بعد از اونه که میشناسش باز یک تحقیر دیگه خوک خری میره. نه خیلی с праздником вам, чурки. سبحان الله. من نمیدونم که با شما باور که بعد از این چی بگم دیگر. من واقعا نمیدونم. بعضا وقت اینقدر باور کنین اینقدر روح افتاده میشم. Далее, когда люди пошли Стены, там свобода. Плохо сидели, тяжело было. А вот когда вы сидели, вы в нормальных условиях или плохо сидели, тяжело было? Ну, плохо, конечно. Плохо. Да. 4 стены, там свободы не хватит. Издевались над вами там? Не, там... Не было такого, что вы таджик, در а мы بیرون русские? ازدواج Такого не не, было? не. چقدر در درون زندان شما را ازدواج نمیکنن؟ Для них всех одинаковые. Без разницы. Нет, я имею в виду в тюрьме, в лагере. Между Да, зэки? между зэками. Нет, нет, конечно. И он сказал, что вот, если кто хочет, пожалуйста, вот такая сумма. Ну, про деньги рассказывал, что будете получать так, и потом за боевые действия. И 85 человек собрал. Кто ж там в зоне остался? Остался уже где-то 300, по-моему, или 200. Мало людей осталось, да? Ну, особый режим это всегда как бы мало. И приехали. Сначала сказали, что вы приедете на Ростов и обучаться 15 дней. В течение 15 дней вы уже едете на другую зону, боевые зоны. Мы приехали обучаться не в Ростове, а Донецкая республика, Новая Ялта. Там 15 дней обучались, показали, там одиночки, там все, как использовать оружие. Но все равно-то 15 дней это мало. И все, после в течение 15 дней нас отправили уже на лесополоса. Надо было там окопы копать и просто на позицию стоять. Мы приехали в первую позицию, там копали, в блиндаже копали, через несколько дней нас забрали, сказали, что уже в другую позицию идем. Сколько труд там оставили, пошли в другую позицию. И там опять же там копали, блиндажи, там всякие, там все сделали. И все. Месяц просто жили нормально, спокойно, без бомбежа, без ничего. Блиндажи? Да. Ну, на лесополоса. Уже больше месяца и где-то неделю или там 2 недели
просто никуда ничего не ходили. Магазин, жили просто, все нормально было. И однажды там уже сказали, что все, завтра подготовьтесь к боевым действиям. Надо уже ехать, штурмовать. И все в шоке, какой штурм, вроде такого не было. Все, увезли из позиции, каждая позиция по 110 человек, 5 взвод. 5 взвода, 110 человек был. Они поехали 5 июня. Надо было линию обороны держать. Пошли, по дорогу уже еще не дошли до позиции, уже по дорогу нас 200 или 300 или еще не дошли до позиции. Ну, в итоге потом дошли, когда уже после того, как 200-300 был. Оборону занимали, все. Нас, когда танки заехали туда, ну, начали бомбить. И там приказ был, что отступаем назад. И назад пошли, ну, там все разбежались по разные стороны, уже никого как бы сложно было найти. И потом на следующий день другой уже на Новодонецк, деревню Новодонецк. Туда поехали, то же самое, надо было там линию оборону держать, и все. Там тоже, там сколько, 10 дней где-то побыли, все. Когда много потери было с нашего рота, потери было, и нам сказали, что все, собирайте все свои вещи, поедем где на лесополоса, где место отдыха. И все собрались, приехали на лесополоса, где там блиндажи. И 110 человек, осталось 35. Было 110, Да. осталось 35. Остальные трупы. Остальные 200, 300 ранены. Там один без вести был. Все, 35 человек. Там пару дней еще побыли, и все. Сказали, что едем другую задачу. Уже все это, усталость, все надоело, как бы это как будто просто беспредел. дар бораи чӣ гап задам? Масалан, касоеро ки Русия муттаҳам ба нацистӣ мекунад, мардуми Украинаро муттаҳам ба нацистӣ мекунад ва ба зидди онҳо ҷанг шурӯъ кард Русия. Дар пеши як миллати нацист, онам як масалан ба гарав гирифта шудаи як ҷавон ба ханда гап мезанад. ман воқеан ба шумо шаҳодат метавонам ки мардуми Украина бисёр як мардуми меҳрубон ҳастанд. мисли мардуми Аврупо ҳастанд. қадри инсона медонанд. касое ки дар Украина зиндагӣ кардагӣ ҳастанд хуб медонанд. ва ба ин ҷавон баъд аз оне ки ӯро масалан плен гирифтагӣ ҳастанд ва гарав гирифтагӣ ҳастанд, хулоса ягон бадрафторие шидагӣ нест. медонанд ки ё маҷбур ҳастанд. ва ҳамчунин мо наворҳоеро дидагӣ будем ки ҳатто ба мардуми рус бадрафторӣ намекунанд. аз тарафи масалан Русия заложник мегиранд, тавобатшон мекунанд ва ҳамворам ҳамчунин масалан интервю додагӣ ҳастанд, хел ба як лабханд ба чӣ маълум аст ки ба инҳо рафтори хуб мекунанд. ин ака бубинед, инҳо ба гуфти русҳо мардуми нацист ҳастанд ва касое ки зидди нацизм ҷанг мекунанд, касое ки зидди нацизм ҷанг мекунанд, ох аллоҳ. Куда пошли? Чурки. инҳо зидди нацизм ҷанг мекунанд. Чурки куда пошли? На мясо чисто, да? ва дигароро Уже как бы выхода нет. Автомат как можно
с автоматом воевать против танка, миномет, дрона. Невозможно никак. И все, И плен. да. А как вас в плен взяли? Du hast ein paar tausend Euro und möchtest gerne in Immobilien investieren? Achtung, mach das nicht. Zumindest nicht auf die Art. Мы как бы пошли там в другой деревне. Просто был один человек, он сказал, что у меня есть там знакомый. Ну, у меня там из тюрьмы еще. Когда был, у меня цель не было, что я приехал воевать. У меня цели вообще другие, чтобы избавиться из тюрьмы, чтобы пойти спокойно на свободе. И это у нас настрой был, здесь приехали, ну, к вам. Один из нас, у него родственники живут в Киеве, а у этого родственника знакомый воюет против России. ОСБ или ЗСУ, ОСБ, по-моему. ЗСУ, наверное. Да, ну, тоже решающий человек с должностью. Ну вот, он вышел, он третий человек из нас, который главный, он вышел с ними на связь, и он сказал, что есть, там можно вас спасти, чтобы не попасть на мясорубку. И он нам сказал, что вот такая есть у меня человек здесь, хотите, пойдемте со мной. Если нет, то я сам пойду. А кто воюет против России, у него знакомый. Он отправил через WhatsApp координат, как надо добраться до украинской позиции. Ну, надо растяжки, мины против танков, надо как проходить. И потом доберемся до украинской позиции. Ну, я как бы думаю, что вроде если были такие возможности, давным-давно, еще с первого дня мог бы прийти. Просто думаю, что это очень много потерь, 110 человек, 35 человек остался. По-любому, либо ты серьезный 300 будешь, ну, например, серьезный это без ног или без рук, либо 200. Третий не дано. А страшно было? Что? На войне страшно было? Да, Страшно? очень страшно. Это очень. Вы много мертвых видели? Да, я мертвых видел, которые уже 4-5 дней лежат, черное лицо. Просто я даже испугался, назад отступил, болевал там. Невозможно было проходить. Я от страха просто первый раз, когда увидел 200 лежит с черными лицами, я думаю, что кто-то просто лежит. Подошел, смотрю, и обратно вернулся. Уже все, уже я потерялся. Пришел до этого окопа, кто стоит. Они, что случилось, я уже не могу чувствовать. Я уже плохо очень ощущал себя. Блевал там, тошнота была. И я им сказал, что я с вами остаюсь, я туда не пойду больше. Никогда я больше туда не пойду. И все, я больше не пошел туда. Вы себе задавали вопрос, почему Россия напала на Украину? В чем причина? Ну, по моему мнению, как бы, не по моему мнению, а слух, опять же слух. Я слышал, что почему Россия напала на Украину, потому что украинцы не хотели к России. Ну, Россия сказала, если вы пойдете в сторону Европы, то у вас дорога будет закрыта в России. А если вы придете в Россию, у вас дорога будет в Европу, закрыта в Европе. Из-за этого, по-моему. Когда вы видели войну изнутри, вот что вы думали об этой войне и о том, что вы видели? Думаю, что чего не хватает людям. Просто чего не хватает, что играют за жизнью. Играет эта жизнь, которая
один раз. Уже второго не будет как бы. Ну, второго на мире вечном будет, а на земле... В Аллаха верите? Да, Молитесь? да. У меня вообще цель есть, у меня план не был, что я приехал воевать. Если я хотел бы воевать, штурмовать, убивать, я уже в первый раз, когда Вагнер приехал, тем более там полгода было, я уже давно поехал воевать. Я вообще даже один патрон не направил в сторону Украины. Что дальше? Вот как вы видите дальше свою жизнь? Свою жизнь вижу, что как бы нас ждет там очень печально. Ну, в России, если нас обмен делают, ну, как бы всю дорогу до Азовских, вот сколько до суда встречалось военнослужащих украинцев, ну, всю дорогу сказал, что я отказываюсь от Америки. Но вам не хочется на фронт опять? Кому хочется? Никому не хочется ехать на фронт. В Таджикистан не хочется вернуться? В Таджикистан в первую очередь хочется. Хочется. 10 лет я не был. 16 лет был мне, я приехал в Россию и все, остался в России. Душанбе красивый город? Ну, было красиво. Сейчас много чего построили, сейчас полностью изменилось, а говорят, сейчас намного лучше стало. Ну, как бы, как обычно, насчет продуктов все дороже. Как вам кажется, когда закончится война? Война, когда закончится? Когда правители решают там между собой что-то. Ну, точно, это надолго, я думаю, потому что как будто еще не началась война. Просто еще так, простые люди идут на войну. А если прям серьезно, да, там, спецы, там, кто уже давно воюет, их если отправляют и будут там ракеты зарабатывать, это уже будет серьезная война. И так серьезно, но не лучше, чем скоро будет. То есть вы не ждете скорого окончания войны? Где именно не жду? Ну, вы не думаете, что война скоро закончится, да? Не думаю. Не думаете. Что вы о Путине думаете? Диктатор. Путин, ну, точно я как бы не знаю, что я думаю. Почему это все делает? Вам не жалко украинцев, которые погибают? Мне жалко всем, кто погибает, честно. Всем до единого, кто был, не был. Украинцы защищают свой дом, Да. украинцы защищают свой дом, Да. а русские пришли в наш дом, чтобы у нас его забрать. Забрать. Что вы подчинялись Да? России. Да? Ну, раньше как было? Вот в 2013 году, до 2014 году как было? Подчиняли, да, Россию, были с Россией дружба. Нет, не подчинялись, были нормальные отношения до 2014 года. Да. Нормальные отношения. Пока Ну, не- две суверенных страны все равно. Вот Украина. гапҳое ки ҳамин ҷавон гуфтестай дар ҳоле ки ин худаш асире дар уҷа аз даҳани худаш гапҳои зиёдӣ гуфтестай хай чӣ буд соли 2013 шумо дар ҳамин итоати Россия будем ку мақсад мешавад ку бо он пул бар бигардем ҳеҷ гап ту намешавад ин ба забони урусӣ мегӯянд ку неуместна ин ҳамин гапҳо неуместна ҷош набуд ин хеле гап задан вале бо вуҷуди ҳамо ҳамин ҷавонро нахистан як тир дар пешониш нагирифтан барои ҳамин гапаш ин далолат ба меҳрабонӣ ва инсонии ҳамин мардуми Украина мекунад агар ҳамчунин ҳолат болои масалан агар ҳамчунин ҳолат дар тарафи Россия мешид ҳатман як тир дар пешониш мегирифтан ира барои гапаш ва як чизи дигар дар ҳамчунин ҳолатҳо ҳеҷ вақт лабханд бояд инсон назанад то як бечораи маъюс шидагӣ тамом тақдири ту дар дасти ин мардум шидагӣ аст
یا میکشند یا میبرن عوضت میکنن، بدتر ای کشتن بعد این گپای گفتگی. و مطمئن باشین که با مطابق قانونگذاری تاجیکستان کسایی که در جنگ اوکراین اشتراک میکنن در تاجیکستان باید جنایتکار باشن، همچنانه که مردمی که رفتن در سوریه اشتراک کردن. هیچ فرقیت بین اینا نیست. ببینین سوادناکی یک جوان تاجیک در اسارت است، اگر چندی که با او یک رفتار خوب میکنن ولی بازم حق لبخند زدن نداره و حقی همچنین سخنهای مثلا زیشت نداره که خیلی بدین که وقتی در غلام بدینن تا با غلام برین. Вот Россия. Были нормальные отношения. Потом они пришли, забрали Крым, забрали Донбасс. Но этого им показалось, мало. И они решили забрать вообще всю Украину. Всю Украину. Слышали, что они хотели еще Киев забрать? Киев хотели забрать, да. Как бы вы отнеслись к тому, если бы они пришли забрать Душанбе? Так-то, и так они уже забрали его. И так он Россия уже находится. Там база стоит. Да. На границе русские войска. Да, там. на границе с Афганистаном, да? По-моему, да. Ну, сейчас как вот, знаете, вот афганцы, вот они, ну, войска Да, там. там база стоит. К тому Киев хотели забрать. Да. Как бы вы отнеслись к тому, если бы они пришли забрать Душанбе? خب این سوال مهمه، گوش کنید. Так-то, и так они уже забрали его. И так он Россия уже находится. Там база. گریه کنه برای جوابش، چه زیرا که جواب میتیه حقیقت هست ولی برای خنده نیستی چیز. باید انسان گریه بکنه. بیناموسی است که یک دولتی دیگر دولت ما را گرفتگی است. بی‌غیرتی ما است. اگرچند که ما یک دولت کوچک هستیم ولی بازم میگم که بی‌غیرتی است. ما از همین منبر میگم که همین شوروی که تاجیکستان ما را گرفت، همین شوروی را در زمان بقوتیش قبل از پاش خوردن شوروی این همین مردم افغانستان علل خصوص مردم پنشیر بخشیش باشه کنش پاره کردند. همین روسیه را زده بیرونش کردند و همون مردمی که در فرانت بودن چنین اهالی تاجیکستان نبودن. یعنی مردمی که مجاهدینی که از افغانستان با ضد روسیه جنگیدن و روسیه را شتکش کرده بیرون کردن از وطنشون، چنین اهالی تاجیکستان نبودن. همون موقعی که افغانستان است تاجیکستان هم همون موقع. یعنی همون کوهسارهایی که روسیه را ناتوان ساخت تاجیکستان هم همون کوهسارها را دارد. و همین جنگ 92 که در تاجیکستان شد همین جنگ بین تاجیکستان و روسیه بود. متاسفانه یک گروه خائنی که تا امروز در سر قدرت هستند از طرف روسیه جنگیدن و تعداد دیگر از طرف تاجیکستان. واقعا جنگ تاجیکستان جنگ شهروندی نه، جنگ بین روسیه و تاجیکستان بود و ما در یک حالتهای ضعیفی روسیه جنگیدیم. اگر ما واقعا مرد میشیدیم ایستادگری میکردیم در سنگرمون، ما امروز آزاد بودیم. ما امروز سرخم، متهم، بیچاره، غلام نبودیم در نزد روسیه. ما آزاد بودیم. و این همین جنگی که عین حال در اوکراین هست اشاره کننده به همون است که روسیه یک دولت ابرقدرت نیست. روسیه را واقعا شکست دادگی است این اوکراین. دلیل شکست خوردن روسیه اینمی با فرانت رفتن اینمی جوانای
دیگر ملت ها است. رنگ یک شوخی های تاجیکی است که میگن ارواح ناامید به خونه بوجش میروه. یعنی روسیه از ناتوانی دیگر رو آورده است به این 4 زندانی بیچاره یا 4 مهاجری بیچاره که یا اصلا تصورات از جنگ ندارن، اجبارا میگیرن میبرن در جنگ های استفاده میبرن. من نمیدونم چرا ما از ملت فارس اینقدر بی‌غیرتیم. ملت ما ایران امروز آماده است در مقابل دنیا بجنگه. ملت ما افغانستان روسیه را شتکش کرده بیرون کرد، امریکا را هم همچنین. هر قدرتی که در افغانستان داخل شد شرمنده‌وار برآمد رفت. ولی ما از همین ملت ایران، از همین ملت افغان هستیم. ما نمیدونم چرا اینقدر بی غیرت و بی ناموس بی عرفت شدیم. چرا ما اینقدر شکست پذیر شدیم. لبخند این جوان میگوی در بهشت باشه، همه کارش تمام شده است، یا مشکلی دیگر نداره. همه ای از روی بیسوادی است. من بارها گفته بودم و باز تکرار میکنم که هر انسانی که حیات مکتبیش در دوران حکومتداری امام علی رحمانوف گذشته است، او انسان ما هیچ وقت با سواد نمی حسابم. باور کنین 99% شبیار در یک تکست بتش برای نوشتن 1000 خطا میکنه. همین کسایی که دوران مکتبیشون در زمان حکومتداری رحمانوف گذشته است. خب دیگر ادامه نمیتیم این نوار. معلوم است دوام این نوار چی است. فقط همین چیز گفتنی هستیم که عزیزان شما را واقعا همین خطر آن هست. شما را میخواهند که ببرن در جنگ ها استفاده ببرن، میبرن میکشن تا نه انسان، میبرن میکشن تا نابودتون میکنن و هیچ فایده نه برای دنیا میگیرین شما و نه برای قیامت. السلام علیکم برادر اسماعیل، انشاءالله که صحت سلامت باشین. و علیکم السلام. سلام به بینندگان شما برادر ابوذر. خوبین؟ تنجین سلامتون خوبه؟ الحمدلله برادر. یک نوار دیگه بهترین برنامه را پیش گرفتی برادر ابوذر. امروز ما اولش هم قریب ندارم گمونه که فکر میکنم که درباره همین روسیه بود، درباره مهاجرت بود، غربت خودش برنامه خودش هم برای غربت. ولی تماشا کردم دیدم مثال هزارها نفر در گرانیسه قزاقستان روسیه امروز در موندگان. باز هم به مثل که هم گفتی یک گدایی که در خونه میان با خودش یک ناموس داره که بگویش برم میروه بود نمیسته. امروز مردم ما را ببین که چقدر با چه جا آوردن رسوندن که دیگه در تاجیکستان نمیتونه بیستم. سال پیش مثال فکر کنم که سال 97 98 تا 2005 همین سال را در کوه پشت مثال میرفتن کوه پلان میکردن، گنده میکردن، زندگی مردم خوب بود. حاضر میبینی حتی همون کوه پشت هم خوچ چورمغزی که مثال در همون کوه پشت بیار بود میبرومد، باز دیگه نمیبروید. همون را با مهنت با دارو نیاز دارن. این هم یک غضب پروردگار بوده هم ملت اومد که با همون چیزا هم دیگر رحم نمونده است. باور که داری فکر میکردم که باید که حکومت ما اول
سری راه مهاجرت کم میکرد، مردمش جابجا میکرد. اگر بعد میتونست که بالای نمیدونم کنترل بالای روسری زنو میگشت، شاید فکر میکنم که کمتر منطقی بود. اگر که منطقی نیست خیلی بگیری همه کار موندگی خسته بالای یک روسری زند امضا موند. ما هیچ چیز فکر نمیکنم که رحمانوف برد کرد. رحمانوف برد نکرد. رحمانوف پروردگار تا همه روزه یک شانس دیگه داده بود که شاید که رحمانوف راهش میگرده. همین شانس داده بودش. لیکن این مستقیم یک امضا موند که ما زدگیم ده کروچی خدای تاجیکستان مایم خیلی که ما میخوام همون خیلی میپوشن میرقصن میگردن. این فکر نظری خدشت مثال بالای مردم تاجیکستان به مثل یک خدای خیلی که فرعون و نمرود کسایی که در تاریخ گذشته بودن به همین طرز خدشه آورد رسوند. لیکن ای بخبر ای که یک چیزی را ما برای آدمای نافهم آدمای فهمو میدونن چیزی را آدمایی که نافهمن فکر میکنن که تمام وقت رحمانوف گذشت همه خط سرخ دیگه تمام سنشم اوکی ای. نه اوکی نیست. همین روزا نگاه کنین این قانون که برآمد هر زن محجبه که با حجاب میگرده در شهر مثال روسری سری را میکشن میگیرن. او زن گریه و نولاکنون به خونه میوید پیش فرزندش و فرزندش میفهمونه که همین حکمت ظالمه. فرزند او بد میبینه ایران، همین خیل شوهری او بد میبینه، پدری او بد میبینه. همین خیل رفته ناحیه‌های دوردست‌ترین تاجیکستان هم از رحمانوف نفرت پیدا میکنن. فکر نکنه که امروزی کارکه تمام ما بالای مردم در یک موقعی را آوردم که دیگه مایم گفت نه دیگه او 4 نفری که ابلهی که بود درباری تو طرفداری خودت میکنن. او ابله‌ها در دوره حضرت پیامبر خدا صلی الله علیه و آله بودن، در درون صحابه ها هم خیلی منافقا بودن. لیکن تاریخ ما را ببین که هزارها عالم و هزارها کسات در این راه قربان شدن که این اسلام و ما آمد رسید. رحمانوف فکر میکنه که این تاریخ 1000 ساله را طیبا نتونه بردن. نه قذافی، نه صدام حسین، نه زین العابدین، هر کسی که به این دست زد به همین حجاب و به همین دین اسلام ناکام شد، در آخر اومد از بین رفت، نیست شد، شرمنده شد. در تاریخ نامش یک کثیف یک بدبخت میمونه. انشالله که رحمانوف هم روزی میرسه که همین چیز در بالای سرش میایم بیره با چشم سر زنده باشیم میبینیم. میگه کو شاعر میگه یا رب روا مبین گدا محتبر شود زی خدای خود بیخبر شود، رستم چورخش افتد و محتاج خر شود. این آدمی که بدبخته ایره روا میبینن یک گدا های گدا محتبر میشه پادشاه میشه، نه که ای خدای خودش بیخبر میشه با روزی میشه که محتاج خر میشه. همین از سرای رسمی درست گه پشت زینی گه زین به پشت. روزی میشه که با پشتی و زین میگرده، این ملت با پشتی و میگرده. این چیزا در تاریخ اومد گذشت دیدیم، این حتما میشه این چیزا میروه. پاشه در گلیم پروردگار روز که قدرت خدا رو نمیدونه که الله چگونه قدرت داره. من برای آدمایی که گفتم که نمیفهمن یک چیز قصه میکنم. مثال زمینی که در بالایش ما زندگی میکنیم الله آفریده استش، تمام سیاره ها و کائنات هم. ما اگر در یک سکوند 300,000 کیلومتر بریم، همین کهکشان ما 100,000 سال نوری خود شد. همین خیلی کهکشان 2 تریلیارد تخمین زدگی هم. و از همین آسمانی که یکمی که علما دیدگیان 92 میلیارد سال نوری حجم شد. الله این قدر سیاره و کهکشان که میلیارد تریلیارد در آسمان میگرده، یورا در علم خودش در توانایی خودش گرفت که یگان تایی با یکدیگر بر نمیخوره. رحمانوف یک مخلوق خداوند که از یک نطفه آفریدهش و تا امروز چقدر که میگه ظالم پروردگار قدرت میته، ارتش میته، بایگری میته، بعد عمر درازش میته، میگهش که کو تا کجا میروه، لنگرش دراز میکنه.
این دیگر اومد جنگی با خدا اعلام کرد که در آسیای میانه، حتی بگیریم در همین این آسیای میانه را ما سرد نیاز در نظر نداریم. آسیای میانه کلون آسیای میانه ایورازی است، 54 میلیون کیلومتر کوادراتی است. یکی از دولت‌های قشاق‌ترین، قفازده‌ترین ارتش هم بینید که 30 تانکای دوره شوروی داره. بعد جای آورده رساندهش که قریب 3-4 میلیون مهاجر این طرف آخیزش بالا و بدتر تمام کوربوری از موندگی رحمان خیسای دم بی حجابی مردم گرفته، دم بی ریشی مردم، دم بی ایدگردکی کودکو در کجایی که یک خرسندی و یک بهبودی که در مردم در اونجا نش میزنه به هم ملت خچه نشون میده که من یک ظالمم، یک بدبختم، کسی هستم که مثال شما را فریب میکنم، اینومی شما ملت میگم پیشوای ملت خچه مونده است. حتی از همین اسلام فخری اوای که پنسدم مسلمانش میگن، حتی حج هم میره و رکلام میکنه خچه کو با یو حج رکلام نکه، با دین فخر نکه، کو با همون کاری خودت فخر کن. نه با بار میگردم یا در همین جا با همین اسلام مینوزه، با همون ملوها هم دوش میتن با همون بخچه رکلام میکنه، یگان کار دیگه نداره ایودم. همین سگ بو میبره بله با همین سگ میبره کدام به غیرت دیگه میبره با جنازه میکنه، با همین ملو با همیو با جنازش میکنن، با همیو در نمیدونم در امر معروفشون همیو دامت تبلیغ میکنن پیشوای ملت فلان. همون مردمی که در همونجا میشینن، همون مردم میدونه که 35 تا امضایی که رحمانوف کرد همش بر ضد دین بود، اکثریتش بر ضد دین همین مردم بود، دین و فرهنگ مردم بود. همون میبینن میشنون همون ملوهای بدبختی که در همون جشنشتگی هم مثال منبر پیامبر خدا را گرفتن و مردم باید که اسلام آبرسونن. ببین رحمانوف چقدر هیله میکنن. اول کسایی را آدمایی که مثال عالمن، دانشمندن، مردم با او میل داره، او را میگیرد چاپلوسی خودش میکنه. رحمانوف میدونه که در حکومت تاجیکستان نفوذ نداره، یک آدمی بی ناموس، بی غیرت، ظالم، بدبخت، بی سواد، همین خیلی انسان است. برنامه او وقتی که تعریف میکنه یک ملوی را، حتما اون ملو نمش پس میشود، یا که دانشمند یا ژورنالیست، هر کسی را که رحمانوف بخواه که از همین دایره سیاست یا که از همین موقعی که در تاجیکستان یک آبرو داره نیست کنه، اول 1 سال 2 سال در تبلیغ خودش میمونه که رحمانوف تعریف کنه. بعدا مردم که او را بعد دید، بعد یک تا در پیش چشم مردم انای با فلان گروه همکار بود و فلان چیز تهمتش میزنه، یک تا میبرش. بعد مردم هم چی میگه؟ ای خوبش کرد، ای رحمانوف تعریف میکرد، انا خوب شید. و کسایی که بدن مثال عثمان زاده و وزیر پیشینی که وزیر کارهای خارجی پیشین امروخان بود که بود، و همین کسایی را که به زندان کشید، اینا آدمایی که بدن از سال مثال 92 94 تا همین سال در همین حکومت تاجیکستان بودن و سیر اسرار تمام کاربری رحمانوف میدونستن. اولینش که به همین خاطر بود یورا سیاست نیست کرد، اولش که در تبلیغ خودش موندشون، بعدا یک تا نیستشون کرد. یورا نقض نمیدید که وظیفهشون داده بود، بارگاهشون داده بود، یا ای نقض بینی او نبود. این فقط به خاطر او بود که یورا در نزد مردم گنده کنن. بعدا یک تا همین دایره سیاست نیستشون کنن، مایده و خودش بعد در همین آخر فرزند چه بعد همین خیلی بیاره و رنگ کوکلاوری در بین بشینونه که یه دیگر در رو چی نتونن کردن، اگه ضرری نرسونن. مثال ضررش همیه که رستم حقیقتا در بی‌سواد او آدمی نیست که مثال خوانده و نویسته را به خطا بکنه یا که اگه سیاست خوب بدونه، با همه معلومه. با همین خاطر کروگ رنگ رستم میکنه، آدمای بی‌سواد هم میاره در اونجا میشینونه و رستم در وظیفه میمونه، دیگر رو نیست میکنه. این چیزا هم با فکر ما که به همین ماهای نزدیک در فکر شای وادی را بیاره، نه که همین قدر گفتنی هم که به مردم تاجیکستان، به همین کسایی که غیرت دارین، ناموس دارین، همون قدری که موندگین، میدونم که شما یک بسیار هم نیست، نه که
انشالله که الله شما را قوت غیرت میده و همون ریش دارد به ریشت، حجاب دارد به حجابت. بیستین مقاومت کنین، بسیاری بروین در راه و از شوهراتون قریب گردین. هر کسی که به شما ضرر میرسونه حتی به زدن برین، حتی اگر شهادت هم بتین. فکر نکنین که دولتایی که مثل ترکیه دولتی بود که 20 سال در همین درد گرفتار بود، زنها رفتن زندان شدن، کسایی رفتن قتل شدن، بعداً به آزادی به دست آوردن. و در افغانستان هم در شوروی 1.5 میلیون شهید دادن، صدها هزار عالم از بین رفت که امروز نامش در جهان موند، 4 ابرقدرت دنیا را بین بود. ما هم باید به همین چیز نه جهادی فکری نه که بخیزین جنگ کنین دستون کار بگیرین، از حقیقتون طلب کردن همین خودش جهاده. در روی ظالم سخن گفتن فرق نداره، هر کسی که ظالمه بخیز بوی حق کوریت ناحقیه. دیگر همین قدر درباره که در رحمان و در تاجیکستان کرد، ای برای مهاجرایی که در روسیه هستین دیگر که روزا دیده سین که تو چند موقع دنیا چگونه رفته سای جنگ جدال‌های دنیا به هر طرف کشیده سای، بخواهین نخواهین شما روزی میشوه که گروه چخیلی که در ایروپورت خواهین در سرحد روسیه میکشن، شما رو به جنگ میبرن. این جنگ تو چند کلان میشوه. بینید که رفت به سیورن کره، که سیورن کره یکی از فساد زده ترین در دنیا دولت هایی که با او هیچ که احتیاط نداره و دوی موقع تنقید قرار میگیرن و دولت های دیگه میگن که با مثل همون نشیم پیشرفت میکنن. روسیه با همون دست دراز کرد، اون که بعد وقتی دیگه با مثل خودش دیکتاتوره هیچ چیز دراز میرون. با همون خاطر بود که مردم ما مایده برگردن به وطن دیگه. که شما ایو روسیه میلیاردر نمیشین، خب 30-40 هزار تومان میتن با هم تا میگیرن در کوارتیر پولی و در پاتین در همه چیز بم میان با هم چرت خمو با هم چیز میزنیم، شکمتون بوی نون نمیکنن. باید با وطن برگردین، در وطن سرجم باشن. بهترین که وطن ما بسازیم. اگر که فکر دارین که چی با شما نمیرین، ما بر وقت در راه مبارزه ایم، ما آشکارایم. ما رحمون در برلین هم رفتیم دیدیمش چخیل غیرت داره، قدرت داره، ای ترسی ما را چخیل گریخت. ما میدونیم که در راه مبارزه برآمدن چگونه هر کسی که در راه مبارزه میبره با چهره خودش ای حقیقت گم میزنه، میدونه که چقدر سختی. اگر سخت نمیشید ولی امروز ما در ایجاد در سالش نوبت میگرفتیم نمیرسیدیم دیگه. همین جایی برادر ابوذر اگر سوال باشه خیلی ان شاء الله بچه‌ای میفهمیدیم جواب میدیم. باشه ان شاء الله. تشکر زیاد. برادر اسماعیل که از همون تخم زنای اساسی بود که در سفر رحمانوف تخم میزد. تشکر زیاد برادر اسماعیل. در مسئله حجاب جا چی کردین اشاره کردین، اگر چند که تکراری هم باشه بار دیگه هم مثلا ما پرسون میکنم به نظر شما چرا در این وقت امام علی رحمانوف مثلا مسئله حجاب اید کرده که مثلا مقدسات مردم رسیدگی کرد؟ به خاطر که کارهایی که کاسته داره به همون خاطر او را باید بکشونن. پیش همی که به همین حجاب مردم دست داده با فرهنگ مردم خودی بنده چند بار ما گفته بودم که قریب که 46,000 خونه هایی که در لب دریاها در جاهای ساختگی که خطرجوان، حتی 470,000 اهالی در خطر بود. حتی همین 470,000 اهالی حاضر همین قدر آبخیزی شده ضرر دیدن، نه کمتر از 400-500 میلیون سومانی ضرری جدی دیدگان. ای نمیدونم از باغ، از گاو و مال، از تمام چیز خونه و در موندن. و درجه داخل اویله هم با همین تا 6-7 نفر هم از بین رفتگی تا حضور خاموشن میترسن گپ نمیزنن، بسیاری ها از بین رفته بودن. با همین خاطر هشی مردم به این طرف گردون. این اگر همین خیل بگیریم برادر ابوذر که همه مردم که اگر حجاب نکنن باز هم حکومت پیشرفت کردن نمیتونه. این حجاب مردم سری رای پیشروی را نمیگیرن. نابرات مردم با علم و با فرهنگ مثال دیلی پر قطعی در روسیه هم باشی میدونی که زنیت
ё фарзанди ту дар контрол як исломай мерава масҷид сатри ҳиҷоб дора, аз чашми номаҳрам дура. вақте ин хел шид бовар ки дигар ҷомеа ба фасод мераванд. мегӯям ку ҷомеаро ба фасод мекашанд, кори худшона пеш мебаранд. ин ҳам барои умри худша дуроз кардан буд. агар хомӯш меистод ҳамира имзо намекард бародар Абузар, ман фикр мекардам ки давом медод ҳукуматаш, не ки ба ҳеҷ чиз даст зад. ҳам мардума ифротӣ мекунад, ҳам занҳову кӯдакакҳое ки дар мисол зери зулм қарор доранд, оҳо дасти дуо мебардоранд. Парвардигор ҳеҷ вақт дуои оҳоро бенасиб намегардонад ва чандин ҷои оятҳои Қуръон ҳам гуфтааст ки золим ама дар ин дунё шармонда, шармсор ва дар азоби сахт гирифтор мекунам ва дар рӯзи қиёмат боз аз ида бадтар. ҳеҷ вақт Парвардигор дар ваъдаш хилоф накардааст. ман боварӣ дорам ба ӯ Аллоҳе ки дунёву коинотро офаридааст. мо бо ӯем, агар андаке ҳам бошем, мо бо Аллоҳ боварӣ дорем, на ба ҳукумати раҳмон. зинда бош, саломат бош. ташаккури зиёд. хуб, бародар Қурбоналӣ, ассалому алайкум ва раҳматуллоҳ. ва алайкум ассалом ва раҳматуллоҳи ва баракатуҳ. овозим ҳаста бародар? бале, овозит ҳаст. фармо бародар. бағчағай. Салому алайкум ва раҳматуллоҳи ва баракатуҳ бародар Абуза ва дида бародар Исмоил. ҳар Исмоилам. خب امیدوارم خوب باشین برادرجان. برادر از شما سپاسگزاری میکنیم که مثلا وقتتون رو صرف میکنین، وقت جدا میکنین، مثلا افیر میگذرانین. الله شما را حفظ کنه، برکت بده و این نوارهای شما گذاشتین. بله از یه حساب میبینید درد آوره، غم آوره، با یه حساب دیگه یه نظر دیگه نگاه میکنید خنده آوره که در گرانیت رفتن مثلا مردم نمونده استن که داخل روسیه شوند یا داخل قزاقستان شوند. این خیلی اینجا البته رحمانوف گناهگاره. مرگ بر رحمانوف که وقتی که در قطر فوتبال بود برای 11 آدم فریاد میکنه، همه کارا را استاپ میکنه، میره اونجا استریچر میخوان قطعی او فوتبالیستا. هرچند که او فوتبالیستا خیلی بگم ایخد ما نیستن، برای که صاحب کماندش رفت، نامو برخریس رفت، اوستا او چید میشه و او گروپ فوتبال. نه که مرگ بر رحمانوف که با اوجا را میره دست میته و عدم میته و چرا با گرانی سر نمیره؟ چرا یک تیمی خیش با هم گرانی سر رمون نمیکنه که بگه که رحمانوف وقت نداره، کار داره، همون تیمی رحمانوف برای همون را یک پیشگیری کنه، یک دیلچی کنه، یک کارشو نبود کنه. بله درد رحمانوف ایجا گناهگاره برادر. در همه سیستم رحمانوف این هم من شخصا خودم زیغ نیستم ای رحمانوف که مثلا قانون امضا کرد که حجاب مثلا من است. من خرسندم که برای چی؟ برای رحمانوف در حقیقت خودش امضا کرد که من کافر مطلقم. در حقیقت هرچند که ما در بیرون میگفتیمش، از بیرون میگفتیمش رحمانوف تو زیدی دینی، تو زیدی حجابی، تو زیدی مقدسی، مردم باور نمیکردن، یا اینکه باور نمیکردن دربار ما روز نمیشدن. این روز برای ما پیروزی است. شما ملت غمگین نباشید. انشالله ما باوری کامل دارم. با خدا قسم در تیک تاک وقتی صحبت میکردم یک زن از داخل تاجیکستان از رحمانوف هم خیلی حمایت میکرد. هیچ نگفتنی. دین روز با ما تماس گرفتم، گفتم چیکار کردی؟ امضا شید، خیلی شید، دفاع میکنی از رحمانوف؟ گفت علاقه من دفاع نمیکنم. میگه که این پیروزی است. فهمیدی؟ یک طرفدار رحمانوف در پیش ما برآمده میگه من دفاع نمیکنم. من نوشتجاتشان دارم، آوازشان گلسواش ضبط کردگی دارم. فهمیدی؟ این معلومه که چندین کار میکنی اینها همیشه مقصد اصلا لازم نیست همون نفرها را نه ضبطشان بکنین نه به یگون جا به نمایش بگذارین، چون که خدا را شکر که اونها فهمیدن که حق در کجاست و باطل در کجاست. نه بله برادر، من ضبط با اون شرطی نکردم که پنج کنم برای با خاطر چی خودم یک به روز را موندگی میشه. روزش میشه و او زن میبره در میدان علاقه ترسیده است. من یاد سویت چی دادم در شوق غلدگی تماس در نبر اومده. یاد سویتی خوبش دادم، نمیدونم اگر خداوند در دلش دوزه ببینه یاد خوب میشه. گفتمش که در رادیو ازت برای چی که
صدوق تا بالان که ما این قانون روزی نیستم، ما صاحب حقوق مخفیتو بگو که ما طرفدار رحمان هستم که همین قانون گذاشته، ما روزی نیستم این رحمانو. چندین ساعت دیگه شدم خیلی نمیدونم شاید خود تماس بگویم. بله برادر اسماعیل خوب قید کرد. در دایده الله مهربان این کائنات این قدر پراولیت میکنه. آیا تاجیکستان را مقصد پراولیت کردن میتونه نه که مردم نباید با بوی الله بیستن. برای چی؟ برای الله خودش میگه که بخیر میگه خطاب میگه تغییر بده، میگه من ترا تغییر بده، میگه بخیر حرکت میگه. وقتی الله اگر تغییر میداد حضرت موسی را به سن فرعون روان نمیکرد، اما فرعون اصلا جانش میگیره. برای اینکه باید حرکت ای میلاد شوه. این میلاد هرگز با امید نشوه که مثلا نمیخیزه صدو بلند نمیکنه و الله روزش میشوه که ما را پیروز میگردونه. مثلا در تاجیکستان دین آباد آزاد خشنو چی میکنن حمایه میکنن. این خیلی نمیشوه. باید عذاب بکشه، انسان باید زحمت بکشه، انسان باید بخیزه ای حق خودش دفاع کنه. وقتی مگزین میره یک چاله را میبینی با تمام نقاشی با تمام زیبایی او را نظر میکنی چی قیمت های او چاله بیچاره چندین او در خوردگی، چندین بار علاو در گذاشتگی او را، چندین کس بالای او کار کردگی. این یعنی خیلی برادر جان. بله درد مرگ بر رحمانوف که این روز ملت در میدان پرتو و وعده داد که 200,000 که ای افغانستان با گفتی خودش آوردگی های امروز تا 4 میلیون ای تاجیکستان بیرون در بدر سربسر. تشکر برادر. الان نگهبان تو مشام اوجا بیرون در خطی گلاکویم راستی گفت گلاکوان دور شدم رام سنی گلاکو کجا رفتن دیگه نمیدونم. گوش میکنم ان شاء الله دیرتر میاد گفتیم میشم. باشه تشکر زیاد برادر عزیز. الله شما را موفق کنه در زندگی، در راه مبارزه و در کسب و کار. خب همون چیزی را که برادر قربان علی گفت ما از اینجا از سبحان الله مردم ما متاسفانه حرفی خچه نمیشناسه. برای این مجبور هستیم که به زبان روسی بمونیم. ترجمه آیت از سوره رعد آیت 11. خب در بین همین آیت خداوند همون گپی را که برادر قربان علی گفت همون را برای ما مثلا گفتگی است. خب اینم آیت از سوره رعد. خب اگر از همه بین آیت شروع بکنیم این الله لا یغیر ما بقوم حتی یغیروا ما بانفسهم. این همی یک چند کلمه ای که در بین آیت است. الله سبحانه و تعالی میگه که خب به زبان روسی در پایان Allah не меняет положение людей, пока они не изменяют самих себе. خب خداوند تغییر نمیدهد احوال هیچ قوم ملت را تا زمانی که خود همون مردم تغییر ندهند احوال خودشون. خب شاعر میگه که خدا آن ملت را سروری داد که تقدیرش به دست خویش بنوشت. به آن ملت سر و کار ندارد که دهقانش برای دیگران کشت. واقعا همچنین است. ما تا زمانی که خودمان کوشش تلاش نکنیم خداوندم احوال ما را تغییر نمیدهد. یعنی در یک خانه بشینی و خدایا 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 یاردم بکن، خدایا ما را نجات بده، خداوند را نجات نمیده. تصور بکنید شما در یک خانه بشینید
و هیچ چیز هم در بالای دسترخوان شما نباشه برای خوردن. در بیرون خداوند رزق روزی را داده است، با هر سبب و واسطه ها به دست آوردش میشه و تو بشینی و بگو که خدایا برای من نان بده، خدایا برای من نان بده، خدایا برای من نان بده. آیا خداوند برای تو نان میتیه؟ برادر ابزار شویر میگه که روزی نصیب کس به نشستن نمیدهد، آسیاب باید چون از پی آب دانه رفت. وقتی به شیشتن میخورد روزی نمیگیری، باید که حرکت کنید. روزی تو در بیرونه. بله، یعنی من میخوام بگم که اگر شما با امیدی اون هستین که خداوند روز شما را از این مصیبت ها نجات میتیه، غلط کردین. خداوند شما را یاردن میکنه، کمک میکنه، نصرت میکنه اون زمانی که شما خودتون بخیزین، قیام بکنین و جهد بکنین تا اینکه خود از این مصیبت ها، از این زلالت رها بکنین. اون زمان خداوند شما را کمک میکنه. و در چندین جاهای قرآن خداوند هم گفتگی است که آیا ندیدی که من قوم های کوچک را به قوم های بزرگ پیروز کردم؟ اگر که ما تعدادمون خیلی هم کم است، ولی اگر ما اراده قوی داشته باشیم، اگر ما مبارزه ببریم، اگر ما ترس مثلا بی‌غیرتی را یک طرف بکنیم، خداوند ما و شما را پیروز میکنه. و ما برادرای عزیز، اگر که برادر اسماعیل چیزی گفتنی نباشه در مورد اون که در همین حرکت من وقتی که شامل شدم چی حکمت های از جانب خدا دیدم قصه میکنم. سال 2014 آخر ماه ایون بود که در رادیو کانال زیلا برادر نورالدین رضایی پیشنهاد کرد که بیاین از نزدیک یکدیگر را ببینیم و جای واخری یا اینکه جمع شدن هم مسجد پرسپکت میرای شهر مسکو را انتخاب کردیم، چون که همو روزی معین شده روز جمعه بود و اکثریت هم که مثلا مسلمان هستیم ما مردم تاجیکستان و طبیعی است که روزهای جمعه خونه میریم و همین بهترین سبب بود که یک جای سرجم مثلا یک دیگر رو ببینیم. و اولین بار بود که با طریق آشکارا در راه سیاست ما باید قدم میگذاشتیم. خب ما واقعا همین خیلی از به عقلی در راه سیاست قدم نگذاشتم. من میدونستم که یک ظالم است. از اون چیزی که مثلا تا امروز آمده است بالای سر من 10 برابر زیادتر توقف داشتم. والله قسم من 10 برابر با کمش 10 برابر زیادتر توقف داشتم که همین رژیم همین گونه عملها را بالای من یا اینکه خاندان من انجام میتیه. ولی با وجود همین من همین را یک طرف کرده در همین راه مبارزه برآمدم. خلاصه وقتی که لباسامو پوشیدم برای جمعه و واقعی من خدمت آماده کردگیم، در حولی برآمدم. خانه زمینی در زندگی میکنیم در مسکو. در حولی برآمدم، خداوند شاهد است همین خیلی پاهای من درق میلرزد. من باز تکرار میکنم که من به عقل نبودم در راه سیاست درآمدم. من میدونستم که در مقابل چی کسی برآمدم و با خودم گفتم که ای بنده، تو در همین حیاتی که داری در نزد خدای خودت مرتکب چندین گناه ها شده. همین نفسی که ما به سبحان الله میکشیم خودش گناه است. چرا تو یک بار در برابر مثلا همین گناه ها در نزد خدای خودت همین قدر نترسیدی و نلرزیدی؟ و همونجا ما با الله سبحانه و تعالی وعده دادم و ترس شکستم، در راه مبارزه قدم گذاشتم.
سال 2019 وقتی که امامعلی رحمانوف با دولت فرانسه به شهر پاریژ اومد، خلاصه در اوجا ما پیشوازش گرفتیم. از بس که یک سراغه خطا اعلام کردن، ما کافتیمش، 2 نفری تقسیم شدیم کافتیمش و خوشبختانه همین 2 نفری ما پیداش کردیم. بچه ها یک چند کوچه او طرف بودن. خلاصه برای بچه ها ما به زبان روسی میگن که مستپلاژینی روان کردیم. گفتم بیاین کریسه را پیدا کردیم و از بس که خیلی وقتی کم داشتیم، یعنی از ماشینش پیاده میشید داخل بینا میشید، دیگه من مجبور شدم که شروع بکنم کاره. از ماشینش پیاده شید، این چیزایی است که من اولین بار در پوبلیکا میگم. از ماشینش پیاده شید و گفتم که بس که در ماشینش بپوشن تا اینکه در حال دوباره نشینه در ماشینش. شب، اولای شب است و یک کمی تاریک هم هست که مثلا انسان اگر خوبتر نگاه بکنی میشناسی، ولی اگر اهمیت ندی مثلا مطمئن باشی که به فریب گرفتار شدن، چون که یک گروه مخالف دیگر در همون جایی که وعده دادگی بودن که رحمانوف آخرش میگذرونه، در اونجا اجازت میتینگ گرفتگی بودن و صف کشیدگی بودن دیگه، یا مطمئن شدن که ما فریب کردیم مخالفا را، ولی غافل از این بودن که ما پیداشون میکنیم. خلاصه در این ماشینش پوشیدن، محافظاش هم 2 نفرش دویده کرده میرن داخل بینا میشون، اما بینایی که باید رحمانوف برای داخل بشه و آخرش بگذرانه با تاجرانی فرانسه. خب در این ماشینش پوشیدن، همین خیلی کستومش ساز کرد، 2 محافظ از این طرف و او طرفش هستن و در همین حالت من صدا زدم دیکتاتور تا کجا میگریزی؟ بالاخره پیدا کردیم و یک صدای خیلی بلند و در پاریس هم، در پاریژ همه بیناها از 2 طرف بلند رفتگی هستند، دراز و بلند، که همون کوچه را هم خیلی محکم کردگی هم. اگر یک نفری در یک خاموشی یعنی در شب فریاد میزنه صدا میتیه اونجا. در همین حالت یعنی غافلگیر کردن رحمانوف ده اینقدر سخت میترسه خودش و محافظاش. وقتی که خداوند یک حالت بالای انسان میاره، خداوند که خالق ما و شما است، همین خیلی است، ما و شما همین خیلی 100%، 1000% در کنترل خدا هستیم. خداوند هر زمانی که بخواه مثلا ما را ناتوان میکنه در هر کاری. این بیچاره بزدل اینقدر ترسیده است، فکر کرده است که شاید که سوءقصد به جانش صورت میگیره و محافظاش هم شک شدگی هستند. قسم به عظمتی پروردگار، من حقیقت برای شما میگم، محافظاش خداوند هم خیلی شک کردگی است، در شک رفتگی هستند، محکم شدگی است، دیگه دست و پاشون هیچ کاری نمیکنن. از این طرف و او طرفشان هم خیلی گشت نگاه کرد، ایشا هیچ عملی نیست، گشت ایشا نگاه کرد، هیچ عملی نیست. یک قدم به سنی پیش میزنه، میبینه که یا هیچ کار نمیکنن، قدمش میکشه میگیره، باز قدم میزنه به سنی پیش، میبینه که یا همراهش نیستن، باز قدمش میگیره. ما همین خیلی ادامه داده ایسم، وطن فروختی، ملت بیچاره کردی، یا مرد باشی بیا صحبت بکنیم. چندین سوال هایی است که باید جواب بگوی. خب خلاصه
همون 2 نفری که دویدن داخل بینا شدن دویده کرده آمدن از اونجا از تگای کش گرفتن دوان طرف همون بینا میبردنش و خداوند شاهد است که من دیدم که این قدر ترسیده بود بیچاره که پاهاش از کار مونده بود رحمان و نوک‌های همو پای افزالاش در زمین میشکید وقتی که از تگای قناتاش برداشته میبردنش و همین زمان خداوند مرا همون روز یکم در عقلم آورد که بنده ببین که روز بود که تو به خاطر من ترس از این نفر شکستی و امروز ببین که همین نفر من از تو میترسانم و من از خداوند راضی شدم و خداوند در نزد من در قرض نماند. همین حالت هایی هست که حکمت هستند در میدان مبارزه شخصا من خودم مشاهده کرده است و دلیل این سخنهای من اینمی زخمی که در پیشانی من است. بعد از آنی که رحمانوف بردن بعد این 2 نفری که در برش بود جان در پایهاشون آمد دویده کرده طرف ما آمدن و ما یک زد و خوردی سخت هم کردیم. الحمدلله ما بیشتر از اونها زدیم. فقط 1 نفری از اونها در دستش کلید بود و همون کلید باور کنین خراشید پیشانی مرا. من از اونها زخمی از این داشتگی نیستم الا همین که به همون کلید پیشانی مرا خراشیدگی از همون نفر. من در این حادثه ها شاهد دارم از بس که مثلا من یک کمی احساساتی شدم سنگ استفاده بردم. پلیسی همو پاریژ مثلا در این دولت ها استفاده سنگ مثل همو است که یک سلاح استفاده میبری. مرا با برق و الکتروشوکر میگن که بیهوش کردن و همین زمان همو تلفنی که من ثبت میکردم این حالت ها را همین سگای رحمانوف دزدیدن از من و الا این نوار حتما به نشر می اومد و همه شما می دیدین ولی بازم شاید خدا نمیخواست و هیچ چیز صورت نگرفت. خلاصه در راه مبارزه وقتی که انسان میبروید خداوند او انسان حتما راضی میکنه. همچنان روزی بود که برادر اسماعیل مثلا در راه مبارزه قدم گذاشت. امروز بپرسین آیا راضی هست از همین راه برآمدگیش یا اینکه نه؟ سوال است برادر اسماعیل از شما. من مثلا پرسان میکنم. بله 100% چیزی که در اول شما قید کردیم ما وقتی فکر میکنم در این قدر سال بیروزگی و بینمازی و چند گناهی کرده دیدیم گفتیم شاید پروردگار به خاطر همین مبارزه‌مون همین کورمون رو ببخشید دنیای گذرای امروز هستی فردا نیستی. چه فکر میکردم چند روز پیش کودک بودیم کلون شدیم و 38 ساله شدیم و مرگ همین میگه غافل ما باشه بنده عمر دوباره نیست بکن شکر خدا رو که از مرگ چاره نیست در زندگی بکوش هر دم غنیمت است زیرا که روزی مرگ و کس آشکار نیست. یک روزی میشود که در این دنیا به هدف به یگون چیز میبروی میره. البته ما در این راهی که گرفتگیم 100% راضیم و در مقابل یک دیکتاتوری هستم که مثال ظالم میگه در روش گپ زدن به مثلی که بعد از حضرت حمزه جهاد دیم همه یکی موقع بلند دارن. انشالله که ما در راه درستیم و آرزو دارم و خواهش دارم طلب هم دارم از مردم تاجیکستان که دیر نشده هر کسی که با چهره میبروید بود هر کسی مبارزه میبرد مثال در مبارزه صدقان باشه اگر چهره هم نباشه کاری را انجام میده انشالله که به الله برکتش میده و راضیش هم میگردونم. الحمدلله که روزی موفقیم در راه درستیم. اگر در نظر خودمون هم یک چیزی کم بتوانه که فکر میکنم که از بار یک چیزی بزرگ میتوان انشالله هر سخن هر نقطه جو دارد
як сухани ҳаст ки мисол як тағйироте ба вуҷуд меорад иншаалло. майда майда иншалло. ҳам мегар бибинен қатра қатра мешавад дарё инами паҳн шавад. аз ману исмоил ё ин ки дигар муборизаи инами ҷавонот чӣ камӣ доранд ки инқадар аз як нокас Чурки, куда пошли? Чурки, Куйрам Байрам. Чурочки, подождите, сегодня у вас праздник Куйрам Байрам. Или как он называется? Блин, да, с праздником! Блин, не Куйрам Байрам. Или как он называется? Блин, да, с праздником! Блин, от души. А вы за свининой пошли? А вы вообще не едите свинину, да? Блин, ладно, с праздником вас, чурки. мо дар сафи мубориза ба монанди ҳамин мард, яъне ба ҳамин сари сафед бародарои мубориз дорем ки хеле ҳам дар роҳи мубориза саҳмгузор ҳастанд. яке аз онҳо бародар Дилшод Шарипов. чӣ камӣ дорен шумо аз мо, эй мардум? шумо аз мо чӣ камӣ дорен ки шумо таҳқира мепазирен? ҳозир ман як навори дига бо барои шумо мемонам аз ҳамин касое ки агар чеҳраи ӯро бубинӣ ба назар мерасад ки аз ман дида ӯ ба ғайраттар аст. ман ку худма таъриф дар ғайрат намекунам, вале бозам бародар Абузар, агар ягон саволи дига набошад, ман хай майда майда мебурам. Иншалло хай пеш гӯш мекунем бо модераторем. Навроро бародар агар ягон масруфият дошта бошем боша мушкил нест. фақат як чанд дақиқа бошед ҳамин навора садоша мешунавед шумо. ҳастай камта пастара мешава шунида. бале садош соз шуд, бале хубтар аид. ман хай баромадам бародар Абузар, иншоалло ки берунда менависим бо ҳарчи. боша хуб бародар, ташаккури зиёд. бубинен ин ҷавон батареи телефонум меморад ҳозир. бародар революционер, марҳамат, шумо мушкили батарей доред. ман трасса даём, постоянно трасса даём, зарядка намегирад, зарядка меморад постоянно. гап дар инҷои мавзӯъ дар бораи чи аст? мавзӯъ дар бораи ҳамин муҳоҷирои меҳнатӣ. муҳоҷирои меҳнатӣ миллион соли дига ин асли айку бо забони ҳозира муҳоҷири меҳнатӣ ҳисоб мешавад. бо забони ҳозира, бо забони даврои фиръавн муҳоҷири меҳнатӣ ҳисоб намешавадем. бо он вақт ғулом ҳисоб мешавад. агар хушро фикр кунед, агар анестезиология номаши антропология агар касе ки хондагӣ бошад, намедонам, ман иштибоҳ кардастам масъалаи ҳамин фанҳода. ғулом хоҳӣ нахоҳӣ, ту як рӯза $10,000 кор мекунӣ, 5,000 копейк кор мекунӣ як рӯза, мисол фарқш нест, ту ғуломӣ по-любому, чунки ватани худудта партофта омадагӣ. барои ҳамин чӣ кор кардан мо дар кор? мо чӣ кор кардан дар кор? мо ҳозир бояд бихезем ба ватан баргардем ва тоғута номаш Пошли. барои ин кора кардан мо чӣ кор кунем? барои ин кора мо кардан чӣ кор кунем? ҳазрати Мусо вассалам вақте ки гуфтанд ки ман як бор омадам шумо менишон додам роҳи инқилоба, роҳи озодира. шумо мара интизор набошед. шумо худтон, ман шуморо як бор дарс додам, рафтам. худтон кунед ҳамин кора, такрор кунед кори мара. ман шуморо як бор омӯхтам, ёд додам, рафтам. мо бошад бо интизори як ҳазрати Мусоем ёки интизори бобои Ленинем, намедонам, интизори Че Гевараем, миллати тоҷик, миллати форс ягон Че Гевара надорад. бародар революционер,
در پیش گپتون ببخشین، همین ملت ده ها هم خیلی قهرمان هایی که در انتظارش بودن از دست دادن. برادر سهراب ظفر، برادر حاجی عمر و ما 10 مثال دیگر تنها از همی بچه های گروه 24 میارم که جوانای بغیرت شجاع از دست این ملت در کجا هستند؟ الکن گوش کنید مرا. سهراب ظفر برادرجان تمام ملت ما، برادر یک خود ما نه، تمام ملت ما، برادر ملت تاجیک است. او همین عنوان او سزاوار است. بله. او انشاءالله این عنوان را انشاءالله در زندگیش میدهیم را، اگر نتوانیم در مردگیش هم میدهیم این عنوان را که برادر ملت تاجیک گفته که این عنوان در پیشانه او قید شده، ریابیلیتیزاسیون شده در تاریخ تاجیک. سهراب ظفر که برادری ملت تاجیک، برادری من نه، برادری کیم که نه، مثال برادری من هم برادر همه، برادری چاپلوسان نه، برادری ملت تاجیک. اگر خوش رو فکر کرده بینید برادری ملت تاجیک شد او، لیکن ما انشاءالله از خداوند امیدواریم که ما او را زنده و سلامت برمیگردانیم. یک تاری موش کنده شود کو، یک تاری موش غلطت کو، ما 10 تاری نمیدونم 10 چلیکش میکنیم 10 میلیون نفره. ما این چیز خداوند برای ما سهراب ظفر پدر کرد، ما پدر کردیم تحفه را ما پایمال کردیم. برای چی پایمال کردیم؟ برای اینکه ما ترمزی کردیم. ما ملت تاجیک همه تنقید میکند که ما شما بهم یک زمینچه ندارم، حسین اشرف هم داخل دار است، محمد اقبال هم داخل دار است، همه را مرغ کردگی، همه را مرغ چور کردگی، هیچ که مرغ کرده نمیتواند. پروست ما در بین 10 میلیون نفر یک تا شیرینر، یک تا چگیوار نداریم، یک تا بابای لنین نداریم، یک تا موسی نداریم. انا میخه آدم در کار ما تمام و دیگه شندریک میمونیم. من برای شما بازم میگم که برادر حاجی عمر خداوند رحمت و مغفرت کنه وقتی که در همین میدان سیاست برآمد، حاجی عمر قوت 15 سال در ترکیه کشتن، سگا کشتن، شیطان پرستا کشتن او را. من میدونم کم بی‌نظیر بود. چی بر مردم در همون زمان نخست. وقت 10 سال تقریبا برادر سهراب ظفر نزدیک 10 سال راهبر یک حزب سیاسی بود. همین دعوا برای همین مردم تنقید کردن در کار نه. مردم شعر نراست. یک ارگانیزاتور نرمانی در کار ایده نمیدونم چه فهمونم این چیزا من نمیدونم. یک شعر نر در کار که ما برای خودت میگم که همین ارگانیزاتور نرمال گفتگید برادر سهراب ظفر ارگانیزاتور ماکسیمال نبود، نرمال نیست. او سوپر ماکسیمال بود نه، سوپر ماکسیمال هست. او زنده است، زنده میماند. یک تاری موش کنده شود که من شندرکش میمونم. لوبای کلوبی را میبینم که دم روسیه، لوبای کلوبی را طرفداری محمد اقبال، طرفداری حسین اشرف، طرفداری امام علی فرقش نه، کلوبی های شندرکش میمونم. من اونجا تکتیک خودم زردید کردم. ببخشید. ملت ما بازید یکدیگرش بسیار شیرند. من فکر میکردم برادر ریولوسیونر خودت خیلی انسانی با ادب هستی و با فهم هستی. در اینجا چه عیب داره کلابی؟ و خواهش میکنم همین محلگرایی ها را بس بکنین. همیا بدن که سبب این بیچارگی و بدبختی و پریشانی ما بشیدن. خب نواری را میمونیم از یک جوانی که در صورت هم زیباتر از من اکثریت هست، در مثلا همو صورتی مثلا ریش ماندن که این نشانه مسلمان بدن است، نشانه او است که همین انسان شعری نرای، ولی همین شعری نرا ببینین. سلام علیکم آقا مردم. تاکاش تو توپیسان کس شمانی باشن نه یکی
خودم اصلا واسه اتوبوس اما اصلا کدام کلوچی احساس کنیم مردم از نشون تو بخش خانه خانگی یا الله دیدیم وقتی بسر ممکنه یا ما خودم داری همه سه مردی کوی خودشون خیلی شیر برام خیلی احساس کنیم مردم که وقتی از سر زبان 5 متر خیلی پتاگی نمیدونم تو خودم همه ما رو یکم باشید یا الله ایمان ندارم یا الله میرم ساعت اون وقت بکنیم یا الله یا الله یا الله و همین مردم طرزی درست دعا کردن یاد بده. یا الله پیشتر درباره دعا کردن ذکر کردیم. شرطی دعا چی است؟ از الله طلب رزق میکنی و میبروی در بیرون کار میکنی، الله برای تو رزق میکنه. از الله طلب آزادی میکنی و میبروی در میدان برای آزادی مبارزه میبری، الله تو را آزادی میده. دیگر به شکل دیگر نمیشه. آزادی برای هیچ کس یگان جیوچکه یا پفک نیست که در اید گردک توفت بتیم. آزادی غیرت میخواه، آزادی فداکاری ها میخواه و مبارزه بردن میخواه. در غیر این صورت نمیخواه سرد میکنن کلد رنگ کلای شیر نمیخواه دم کردگی موهات ریشت سرد میکنن یک پوپشی در پاد میپره در بین آ و لای دویده کردن میگیرد. خب یا اینکه در غیر این صورت وقتی که تو مبارزه نمیبری Куда пошли? Чурки, курам байрам. Чурочки, подождите, сегодня у вас... من همین اوارا کو 100 بار پفتار و پفتار تماشا کردم و 100 بار تحقیر به خودم کردم که نخواد که ما همین قدر پس شده باشیم. Праздник Курам Байрам. Или как он называется? Блин, да! С праздником! Блин, от души. А вы за свининой пошли? تعظیم میگیرم من در همین شهر С праздником! Блин, от души. А вы за свининой пошли? А вы вообще не едите свинину, да? Блин, ладно, с праздником вас, чурки. خب برادر ظفر سلام علیکم و رحمت الله. علیکم السلام برادر ابوذر، خوب هستی؟ الحمدلله. هست صدای من؟ بله بله صدای شما هست. خب این برادرای غریب شاید حرف اون زنه که نشنیدن، من فکر نکنم که اگر میشنیدن جواب نمیدادن، شاید نشنیدن اهمیت نمیدادن. نو دردوره بعدن این زنه که روس این غریبای موجی را تحقیر نداره. این زنه که روس رحمونوف را تحقیر داره. رحمونوف به ننگه که ملتش در یک دولت دیگه پشت پناه نداره. یک زن میاید چورکه به خنده تبریک میکنه، این چه چورکه گفته، این تحقیر تبریک کردش اومیخته کرده. یه خیلی که شکروی اولوچه قطی میگه رحمونوف این تحقیر قطی تبریک ارله کرده مردم شدوده سن. این گشته در مسئله غربت غریبی دیگه جای شرح دادن نداره، به خاطر که کودک ملت توجیک رنج غریبی را، درد غریبی را، کودک مسافد زنک کمپیر، هر کسی که روسیه را دیدگی نیسته درد در وجود خودش احساس میکنه. بجوز همین خانواده و نزدیک رحمونوف. ببین در یک شعبه ششم عدل پلیسای در تاجیکستان راهبرای خونهشون 3 نفر در روسیه کار میکنه. همین وزیرا را میبینی، همین وزیرا فرزند جیانوشون، فرزندای اپا و خواهرشون در غریبی هست. تمام ملت توجیک
بغیر همین اویلا رنج درد غریبی را در وجود خودش در پوست خودش احساس کرده یه میدونه ولی یک گدو یک نمیدونم یک انسانی که پدرش معلوم نیست کی است امروز آوردن پیشواش موندن در گرده های مردم سوار شده مردم ظلم پرور شدن دیگه مردم یگانه روحش اگر حرفای ما را گفتی خودت وازی که بسر یک آدمی بیچاره مظلوم بسیار زورن ما چند بار گفتگی بودم با میگم تکرارم شوه یک دخترک مدینه بسای و کتاب قرآن سر لچ قپید تمام همین تاجیکستان یا نیمش ما فکر کردم همین بچه های یاش جوانو یا نیمش خیست همون دختر تحقیر توهین امروز آمده حجاب شونه امروز تمامی مقدسات شونه حریم شخصی شونه دست درست کرده خاموشن برای همین بازم ما و شما برادر ابوذر خدمونه کم حساب نکنیم بله ما خاک پای مردم هستیم اما در مسئله غیرت در مسئله ناموس در مسئله کردانی ما باید خدمونه کم نبینیم باید که استوار مردم دعوت بکنیم 10 کس اگر ما را گوش کنه برای هم 10 کس ما باید که دعوت مونه بکنیم رسالت انسانی ما بجا بیاریم ما 100 بار باز میگیم که اوروس در تاریخ ما هیچ خوبی آوردگی نیست فقط ملت ما را خودمون به خودمون دشمن کردگیه تا امروز باسمچی ها را تمامی دولت های آسیای میانه از همون روی خط سیاه بیرون کردن ما تا حاضر بابای خودمون باسمچی میگیم نفرت داریم روس در سال 1937 15,000 مردم بسواد ما را قتل عام کرد کتابای ما را سوخت قهرمانای ما را بدرقه کرد بود در زندان قتل کرد 70 سال دیگه زبان ما را حرف ما را مادر ای پسر جدا کرد حرف ما را از زبان ما جدا کرد علم ما را پایان برد فرهنگ ما را کلا از بین برد 30 سال شد که ما گویا که استقلالیت خرسندی کردیم که استقلالیت به دست آوردیم و در بری رهبریت دولت تاجیکستان غریبی میکنیم زحمت میکشیم تا که حکومت ما خودش بگیره و ما صاحب استقلال حقیقی باشیم نه که امروز میبینیم که از زمان شوروی دیدن ما استقلالیت خودمون از دست دادیم بله بیا همین ریولوشنر بسیار ستویکه گرفت همین را اجازه شدین در بیرون حرف بزنه خب سلام علیکم برادر جان ظفر برادر جان بسیار گپای خوشور گپ زدی تاثیر بخش البته ما درباره همین چیز گفتنی هستم که همین ملت ما تنقید نکنیم ملت ما شعری نراست البته شعری نراست لیکن ارگانیزاتور نداریم ما انشالله ما این کار را میکنیم البته سخنهایی که تو گفتی کو ظفر ما ارگانیزاتوریم که میگن نداریم ارگانیزاتور ما ارگانیزاتور داریم همه چیز داریم فقط غیرت اونم پرده ترس از بعضی ها کم طرف غوث اومده یه پورا کردن نتونستیستن که بیرون ببروین همه چیز هست ارگانیزاتور هست بچه های بغیرت هست بچه های بناموس هست بچه های هست که تشنه خدمتن میدونی کوچکترین مردم تاجیکستان هم فرد تاجیکستان هم برادرای هستن که میخوان خدمت بکنن بله بسیار گپای خوشور گپ زدی بسیار گپ درست است ارگانیزاتور برای چی ما ارگانیزاتور میگم ارگانیزاتوری با سخن الحمدلله ما هزارها خداوند به ما ارگانیزاتورهای با سخن دادگی هست ما محتاج هم ارگانیزاتور داریم که برایت جانش رو در کفش گرفت برایت هم خیلی کار رو سر کنه است همین خیلی ارگانیزاتور ما بزرگ کار ما همین در رسی 15 بار کردم همین کار مثال یک چیز دندانش زده شکستم بینیش زده شکستم مثال مرا زدن لیکن تسلیم نشدم اینجا کیم خیلی کمبودی دارد ملت ما کمبودی دارد نمیدونم چه خیلی کمبودی من هم کمبودی دارم
من نمیدونم که چیکار کنم که من رنگی مثال چیزی که در سخن‌های در زبان شما هست همین چیزا در عمل برگردوندم و من چیکار کنم نمیدونم شلیکم رو برم باز میبرم میپردم شلیکم رو نمیدونم اماکی ریشم رو چلیک نبر اماکی چلیک نبر یگان کار نکن زحمت نکش کوشش نکن که لغت‌های ادبی تاجیکی را استفاده بری اونمو دردی که در مهاجرت داری اونم را بکش بیرون ببرو درد خودت فقط بگو بره تمام به همون لهجه که درست به همون لهجه برای خود موافقه برای خود راحته لحظه سوختی که دیگه بزنم هر لهجه قدی سعودی شیرین‌تر ای کلابی شیرین‌تر ای رشتی ای پامیری ما تاجیک ما همه زبانش نقض میبینیم دوست میداریم فرق نمیکنه ما الحمدلله ما مسلمانیم البته ما سعودی ام اصلی ما از طرفشم پروسم همه لهجه ها رو ایزوچت کردم در اومده هر خیل گپ زدن حرکت میکنم ترینیروف کردگی هستم نسام دلی من ورتپگی هستم ما ورتپگی ها ما بچه های ورتپه خطی کلوبی ها برادر سوپر برادریم خطی پومیری ها سوپر برادریم با تمام ملت تاجیک سوپر برادریم یگانه دشمن داریم که یک طاغوت با ایده خودش اویله خودش در نظر دارد او زدگی ای ملت ای که چارقاوک مانده زدگی ای او فقط اویله خودش دارد نبرین در صحبت باز شما خود ما را نصیحت کردین که ملت تحقیر نکنین ما تحقیر نکردیم اما خود تحقیر میکنی نه من تحقیر کردگی نیستم من گفته شدم که ملت ما بزرگترین ملت پروسم یک طاغوت در اومده ملت ما رو پراکنده کردگی است لوبوی کلوبی ای که برادری من است لوبوی پروسم من در اینجا یک تاکتیک اجرا کردم که کمتر گناه کار کردم و بردید کلوبو شما اوار با قدرت آورده رای نیست کنن آخه چی ما رایم گویی شما تازه کنیم من خیلی تاکتیک کمتر اشتباه کردم من روزیم اشتباهی کردگیم شما اوار در قدرت آوردین برای نیست کنیم یک جای میریم یک نیست میکنیم او میگن چی میگن ای برادر جون گپو 100% برادر سعودی میگن لیکن یک جای باید کنیم اونجا یگون گرم لوبوی کلوبی برادری من اصلی بگیره لوبوی پومری برادری من لوبوی تاجیک برادری من است لیکن یک طاغوت در اومد در بین ما نمیدونم جوگی ایو دیوری ایو نمیدونم اصل خونش نمیدونم اکسپرتیز کردن نکرد مغولای او نمیدونم اکسپرتیز کنی ممکن هر خیل میبرد خونش اما در اومد بین تاجیک بین ملت فورسا بین نبیرهای سلمان فورسا در اومد و همه را چی کرد پراکنده کرد سرقوه کرد لیکن کردگیش نه او گویا که او کرد لیکن ما تسلیم نمیشیم در کار باشد 10 میلیون نفر ما 1 میلیون جانش پدرکه میکنیم لیکن 9 میلیون ما نجات میدیم این چیزا اگر حسین اشور باز درات کو گپای مرا ایکو کو تو خوش رو میفهمونه پروفسیونال او سوپر پروفسیونال من پیش حسین اشور را من کودکم یک نوار بگذاریم در یک جایگی بعدا درباره اون نوار صحبت کنیم Документы не было, из-за этого задержали. Правила какие русского языка знаете? Жиши, пиши. من چیز حیران میشم ولی اصلا چی به قدرشون گیزن یا گویا که اگون مشکلات دیگه ندارن گویا تماما در زندگی هم اگون مشکلات نیست چی میخندی؟ Имя собственное, например, как пишется, как ну а как сдавали? А историю сдавали? Да. Ну что знаете по истории Российской Федерации? То есть России? Ну, это какой-то вопрос. Дайте, я буду отвечать. Ну давайте. Дата образования древнерусского государства. Первоклассники знают. На двойку сдали, получается? Нет. Ну а что, молчали? این نوار ماندنی نمیخواستم دیگه نوار بود در نظر ما ولی متاسفانه
از همون شبلانی بالاش شناخته نمیشه بعض نوارا را. همین نوارش هم تحقیرآمیز بود، اون رو مذاق داشت که بله زبان روسی را نه احوال ملت تاجیک. این خیلی فقط در زمان جنگ بود، جنگ. نه عزیز صبر باشید. ممکن است من در آخر روز بطری ممورات هست ما در آخر رپلیک خودم مگویم، رپلیک خودم رو بگویم. اگر بفرما. مرا گفته سی؟ بله بفرما، نوارا بعدم تموم شد. مرا گفته سی ما ریولوشنر. بله بله شما را بفرما، چیزی را که به نظر دارین. مرا представить کنید من فرعونم مثال استغفرالله، لیکن من فرعونم. هر یک گوبرناتورم میگم که غلام بیارن من ده. او گوبرناتورای من غلام من هستن لیکن عنوان دارن. با پیش من غلام را میخواد طرف پس آورده میپرتر. ما از 10 میلیون 2 میلیون غلام در کاره ما 2 میلیون کم ما 3 میلیون. انا میخواد حالات ده حاضر. امام علی مثال غلامی نماشی غلامی فرعون است. او برای او خدمت کرده شده است. گویا که главная ایده او در منصب ایستادن و اویله خود رو چی کردن. دیگر همه چیز رو زدگی او. انا میخواد حال است. اگر منم در هم جای امام علی باشم ممکن مرا هم خیلی استفاده میبردن ها. ما حاضر استغفرالله کمتر پستر من در روسیه قرار دارم، در شیخاوا در پدماتخوی. اینجا میخواد چی است که همه ما غلامی همه روسیه، همه ما غلامی روسیه، لیکن با تاکتیکی سیاسی و با تاکتیکی خیتر خود نگنده نماشه روسو خیتر خود نگند. خودی وقتی که شахمات بازی میکنی که خیلی یک بار بول میتی یک چیز رو یک بار چی میکنی، انا میخواد حالات ما میخواد قرار داریم. ما قرار داریم 30 سال باز نه، ما 100 کموشه 140 سال باز 1881 سال به فکرم اگر حتی اشتباه نکنم. انا موقع باز ما غلامی همین ها. وقتی که خطی انگلیسیان ها جنجال کرده تلاش کرده گرفتن، ما رنگ گوسپند بودیم اون وقت. بابای ما بابا کلونای ما رنگ گوسپند بودن که کنی غلامی انگلیسیان ها میشیم یا که غلامی روس ها میشیم. انا میخوام حالت از ما دلش رفته شدیم، دلش میریم با 1000 سال دیگه اگر ترمزید کنیم. ما باید ترمز رو سرتیم و گاز رو بجیقیم، یک کمتر فکر کنیم پیش از خوب کردن. هر خیستان بعد از بیدار شدن از خوب کمتر فکر کنیم که ما در کجا رفته شدیم، ما کیه، ما در اینجا در روسیه هم مثال همین قدر حرمت میکنن روسو ما را مثال. من زبان تاجیکی ده مشکلی دارم، زبان روسی ده واقعی اکسنت هم ندارم مثال. برای چی حرمت میکنم؟ برای اون که ما مرا سوپر غلام حساب میکنن. سوپر یا خلو که روسی رو نمیدونن اونها غلامای کپیکا ارزانک. لیکن ما روسی رو شروع میدونم. اگر خواهید با زبان ساوریمنی غلامه. تو تشکر زیاد برادر ریولوشنر، خیلی صحبت جالب کردین. ما هم وقت خیلی کم داریم، تقریبا 10 دقیقه دیگه وقت داریم. بعد از اون باید که برنامه را به آخر برسونیم. خب اکی ظفر شما چیزی دیگر دباوید میکنین یا که نوارو را بمونیم؟ ما اگر بگو دباوید کن ما دباوید کردن میگیرم، به خاطری که دردو زیاد هم نولی پا تا تاری سر درده برادر. ما یک نقطه مهم کوتاه میخوام ارزیابی کنم، بعد همین دیگه شما را هم مزاحمت نمیکنم. ببینید مردم تاجیک اکر ریولوشنر استینی گپا گفت که ما را زیل غلام کردگیان که خودمون درک نیفتیم. ما شما را فهمونده سیم که برادر شما غلام شدیسین، عاقبت غلامی خوب نیست. یک انسان باید آزاده باشه، باید که تصمیم در دست خودش باشه. این روسا
چند سال پیش یک عمرعلی 6 ماهه یک کودک از دست مادرش سینه مادر جدا کردن در شعبه پلیس. کودک جان داد. مایلی ما میگیم که یا دشمنی ما، مایلی ما میگیم که ما در وطن یا نیاز به کار داریم، نیاز به پول داریم، مایلی همه چیزا که بگذار قبول، ولی جنازه همی کودک 6 ماهه کوچکترین شهیدی تاجیک بدرین یوتیوب وقتی که تاجیکستان روان میکنن یک گاز 53 بورتای آهنی قطعی میویا به ایرپورت. این شهید 6 ماهی که درده یک انسانی بناموس ده مرگش باید باشه که قلبش اگر تکون نخیره در جنازه همی عمره که 6 ماهی ما که کودک ما را با کودک ما لعنتی و رحم نکردن جنازه شب ببینین یا 53 برای چی یک حکومتی که امروز پیشواش میگن لعنتی را یک ماشین یوری تعجیلی با فرودگاه روان کردن نمیتونه که هم کودکی که شهید شدگی در مهاجرت مهنتی شهید شدگی 6 ماه کودک ما یک واسطه نقلیاتی یوری تعجیلی حکومت تاجیکستان تامین کردن نمیتونه که جسد کودک 6 ماه ما را فرودگاه بگیرن به خونه شب ببرن. بله. اگر ناموس داشته باشه ترک هیچ که گشنگی را نمیبره. ما 90 سومون در خونمون موندیم 9 تا فرزند اهل و عیله ده 90 سومونی موندیم برآمدیم نمردیم. برین در وطن طلب نمی‌کردیم یک گدو را آوردیم بالای سرتون ده شنوندین خودتون میرین من شناسایی دارم من چیزی را حرف میزنم که خودم دیدم در وجودم در شکورم حس کرده ایدیم ای هوا گپ نمیزنیم ما هم توجیکیم انسانایی را میشناسیم که اومدگیان پسرشون را اولادار کردن نتونستن رفته قرض گرفتن روان کردن توی کردن ایستادن دخترچه‌شون را روان کردن یک روز نگاه میکنه 15 سال 16 سال وطن رفتن نمیتونن. این زندگی بعضی برادرای ما زنگ میزنن یا که به هر زبان دیگر را روان میکنن که میپرسن از ما که یا پشیمون نیستن یا وطن یاد نکردن. بله ببینید من شخصا کسی بدم که ای خونم 1 ماه 1.5 ماه زیاد نمیتونستم دور ایستاده 7 سال شد نمیرم وطن و امروز در همین سطحی که مردم ما قرار داره غلامی به حقوقی من قبول ندارم در تاجیکستان زندگی کردن. برای من افتخاره که من در هجرتم من حداقل یک حرف به خاطر ملتم به خاطر مردمم میبرم بزنم خاموش نیستم ایدم به رزق روزی ندویدم. برادرایی که خطی ما کار میکردین میگفتن که ما فرزند داریم پیش 4 تا 5 تا فرزند داریم من 8 تا فرزند دارم. ای رس میترسیدین میگفتن که ما کار بس کنیم کودکای ما را کی میخرونه. شما باید فراموش نکنید که رزق ازلی است رزق دهنده الله است صاحب داره. هر جا که باشی وقتی رزق تمام شد عمرم تمام میشه فراموش باید نکنیم. باقی تشکر زیاد برادر ابوذر من خواستم یک همکاری کنیم امروز برادر جون. تشکر زیاد زنده باشین. خیلی سخنهای مهم و مفید از ذکر کردین. تشکر زیاد در امان الله. خب عزیزان یک نوار دیگر را میگذاریم اینجا. Çocuklar aşağıda kaç. Oh. Куда пошли? Чурки, кура. طریق همین برنامه روسیه کمی مشکل است.
نوارهای لازمه را پیدا کردم. توجی کورا ای خدا جون ای زدستیانه ای میمبرم شون توجی کوانو ای خدا ما روز چیدیم بیا. خب من نمیدونم به درد این ملت گریه کنم یا که چیکار بکنم. توجی کورا ای خدا جون ای زدستیانه ای میمبرم شون توجی کوانو یا الله. خب نوار دیگر. مجبور هستیم که از این طرف بمونیم. خوب توجه بکنیم به این نوار. مادرش دشنام کرد. ببینید در زمین به شکم بزن و هم تحقیر به مادرش. نگاه با الکتراشوکر زده استنشون. ایره بین. سوال به خاطر کدام جرمی اینها؟ برای چی اینا رو میزنن؟ به خاطر کدام جرمشون؟ و چرا حکومت تاجیکستان کار نمیکنه؟ سوال به میون میآید. یک دولتی که در اون دولت تولد میشه و در اون دولت بزرگ میشه بی سواد، نان تا پیدا نمیکنی، مجبور میشه برای به یک دولت دیگر. در اون دولت دیگر تو میره کار میکنی، این هم خیلی تحقیر میشه، دشنام میشه، میزننت، میبرن در جنگو استفاده میبرن، میکشنت. دولتی تو چیزی نمیگه. برای همین خیلی دولت خدمت کردن یا دوست داشتن، پتریوت بدن ارزش داره. البته من برای شما میگم که نه، ارزش نداره. از یک عرب وقتی که اینترویو میگیرن، من از کسایی که در پشت استودیو منتظر هستن خواهش میکنم از هفته آینده با بروقتی بدروین و این برنامه من دیگر نفر سخنگو قبول نمیکنم، مهمون قبول نمیکنم، چون که وقتم به آخر رسید. یک چند دقیقه دیگه صحبت میکنم و برنامه رو به آخر میرسونم. خب خلاصه نگاه کنین. یک عرب از کویت ژورنالیست سوالش میکنه تو وطن تا دوست میداری؟ میگه بله. میگه میتونی برای ما بگوی که برای چی؟ او میگه که من برای چی وطن ما دوست ندارم. من محتاج به مهاجر شدن ندارم. من در وطنم جای کار دارم، نان ما پیدا میکنم، از حقوقم حمایت میکنه وطنم. و ما به هر دولتی که وقتی سفر میکنم به ما احترام میگذارن. اگر من از این دولت نمیبودم شاید که این گونه احترام نمیداشتم. این ثروت هایی که من به دست دارم شاید این ثروت ها رو نمیداشتم، یا اینکه این کارهایی که من مثلا میکنم برای نان پیدا کردن شاید این کارها رو نمیداشتم. و تنها
از این همی وطن بدن ما سبب شدگی است که من همه همی دارایی ها را دارم. ولی ما در برابر این عکس العمل همی بگردانیم. یک نفر تولد میشه در یک وطن با یک خواری و زاری، یا در خانه باباش رنگی ما تولد میشه، یعنی در بیمارخانه های مثلا مدرن نه. بعدا مثلا مادرها خوبتر میدونن زجر و عذابی فرزند آوری را. خلاصه با یک خواری و زاری در یک خانه از ناچاری همون دولت، از ناداری همون دولت تولد میشه. بعدا این کودک مثل که در آلمان مثلا کیندرگلد میگن، یک پولی که همون کودک مثلا هر ماه میگذروننش به خاطر غذاهای خوب خوردن همون کودک که خوب با قوت باشه. بعدا وقتی که مثلا سن سال او به جای میرسه، برای او مهدی کودکان باغچه کودکانه در بهترین شرایط مهیا میکنه. آلمان هم خیلی است، در بهترین شرایط مهیا میکنه. بعدا در سن 6 سالگی که رسید بهترین مکتب ابتدایی را برای او مهیا میکنه. و همین کودک تا 18 ساله شدن چه از همین کیندرگلد، از پولی که هر ماه برای کودک میگذرد 250 یورو است. همچنین پدر مادر همون کودک کیندرسوشلاگ گفتنی با 250 یورو دیگر برای کودکشون میگیرن اگر به شرطی کار بکنن، در جای کار بکنن و معاش او کفایه نباشه. کیندرگلد، کیندرسوشلاگ برای یک کودک 500 یورو میشه هر ماه. خب و این کودک در بهترین شرایط بزرگ میشه، بهترین نعمت‌های دنیا را میخوره، بهترین لباس‌های دنیا را میپوشه، بزرگ میشه، بهترین مکتب‌ها داخل میشه. و برای او بعد از آنی که مکتبش انجام میده میرن مکتب‌های مثلا اگر دانشگاه‌ها مثلا اونیورسیتت ایجاد داخل نشوه هم او را همه خیلی دوشی تقدیر نمیسپارنش. برای او مکتب‌های کسب آموزی هست که در بهترین شرایط برای او می آموزن و مکتب‌ها که یک کسب از خود میکنه و برای او دیپلم میتین که همین آدم متخصصی فلان ساحه است. و هر دولتی که او میره، نه تنها در دولتی خودشون، هر دولتی که او کودک یا اینکه اون جوان میره و اون حجتی که این دولت برای او میتیه، درهای همون نوعی کار برای او باز است. و اما در برابر این تاجیکستان، وطن من و شما، کودک گفتیم در خانه باباش تولد میشه و هیچ کدام پول از دولت برای غذای درست خوردن او کودک جدا نمیشه. مادر او کودک مثلا تنها همو چی میگن کارتوشکا شوربا میخوره، بهترین طعامش. در صبح وقتی که مثلا طعام صبح میخوره، دو قند سفید با یک پیاله چای و یک تیکه نان، حتی یک روغن هم نیست که بالای همو نان بشکه. از پنیر بوی نیست در اون خانه. مادر میخوره و با یک بیچارگی مثلا شیری به قوت پیدا میکنه و او فرزند تامین میکنه. و او کودک از جانب دولت مثلا برای پیشگیری هر گونه بیماری ها توابت نمیشه، یکان او کال کرده نمیشه. خب کودک بزرگ میشه، میره در یک
او را با 10% هم نه، شاید 5% جامعه میرا در یک باغچه کودکی کودکانه داخلش میکنن، از همون دری همونجا میدره صورت امام علی رحمه الله میبینه. بیچاره نمیدونه این کی باشه، آیا همون خدایی که میگن در خونه ما؟ مثل که در سالهای پیش بود کتاب الف بارش شعر میخوندن، الف بای صورت دار صورتش نمیچی، بعد در آخرش ایلیچ لینین، من نمیدونم که او چی ربط داشت به لینین. امروز همون جای لینین رحمانوف گرفته است، همه شعر غزل همه چیز پخته جون پخته. تو مثلا خوب شید که آمدی محترم جناب امام علی رحمانوف، من نمیدونم با پخته چی کار داره امام علی رحمانوف. با او کودک در مغزش فقط امام علی رحمانوف میچرخه، بجای اون که یک سواد درست بگیره فقط در مغز او امام علی رحمانوف میچرخه. همچنین از باغچه کودکانه میبروه میره در مکتب مثلا داخل میشه، صنفی 1 در 7 سالگی، در مقایسه با آلمان در 6 سالگی مثلا به مکتب ابتدایی میگیرن کودک‌ها را. در تاجیکستان در 7 سالگی، در 7 سالگی میره مکتب و از همون در این مکتب میدره صورت امام علی رحمه الله میبینه. بدبختی او کودک سر میشه از همونجا، هر روز پول بیار، خیلی لباس نپوش، برا با مکتب هیزم بیار. اصلا یک درس هایی که همون کودک مثلا میسازن نیست. تا صنف 10 میخونه نامش نوشتن یاد نمیگیره. با خدا قسم من نفری را دیدم که صنف 11 میخونه نامش نوشتن نمیتونه. والله قسم 11 سال در مکتب خونده است، نامش نوشته نمیتونه. مادرش معلمه اون مکتب است. خب تا صنف 9 10 بگذارن 11 میخونه نامش نوشتن یاد نمیگیره. بعدا از بس که علاقه سالهای طولانی پدری او در مهاجرت مهنتی بود، دیگر خسته شید، بیمار شید، معیوب شید، قرضدار شید و جایی که طرف پلوس برا طرف مینوس رفت بیچاره. تنها یک چیپته که از تاجیکستان میخره به روسیه میره، همون چیپته خودش رفت و بازگشتش بعد از 6 ماه. یک نرخی هست که 3 ماهی کار کردنی همی در همون چیپته ها میره. بعد از او مثلا پول اجاره خانه است، پول حجت هاش است و پتنت مثلا دیگر و دیگر رسخادایی که مثلا شما میدونین هر یک کدوم. یارو میست برای پدری و بیچاره دیگر بجای کسی پیلوس براست مینوس میره. مجبور است که دیگر بچه حالی نو مثلا زندگی را دیدگی باید که در با آموزه زندگی را نو فهمیده است که زندگی چی است، باید با آموزه زندگی را ایرا فیراد میکنه بیا بچه ما که در بری ما باش. ایرا بیچاره پدر در یک فرما کار میکنه، بچه در سترویکا، بعد از سترویکا بعد دزدی میکنه، بعد میبرنش زندان، در زندان میشینه، با میخیزه با میره در یک جای دیگه با کار میکنه، با میگیره در یک نارکوتیک مثلا میقپنش در فروختن مواد مخدر، میبرنش با همون زندان، بعد از زندان میگیرن میبرنش جنگ. این احوال تاجیک. با کدام دلیل همین تاجیک وطنش دوست بداره دیگر؟ با کدام دلیل؟ برای چی چیزی وطنش بنازه؟ برای چی چیزی وطنش باید پاتریوت باشه؟ در جامعه وقتی که در بین مثلا ملتش هست، در روسیه فرض کردیم تحقیر میشه از جانب ملتش، فقط خیانت میبینه از جانب ملتش، فقط خیانت. ما که برای آزادی همین ملت از بحر همه هستی خود گذاشتیم، با وجود همین دشنامون میکنن. کجا برسه با یک جوانی که برای ملت هیچ کاری نکرده است
او را حتما خیانتش میکنن. کجا این جوان دیگر ملت دوست بشه و وطن دوست بشه، ملت پرور باشه و وطن پرور باشه؟ کجاش؟ با کدام دلیل؟ و امروز بعدا مبارزه جگرخون میشوند، میگن که مثلا ما 5 سال 10 سال در همین راه بدیم، هیچ کس قیام نکرد، دست از مبارزه میکشن. ببینین خطاب ما با مبارزه این ملت است، با آن کسایی که یک ذره غیرت در وجود دارند. من با شما خطاب میکنم دوستانی عزیز، برادرانی عزیز، چی کسایی که علاقه در راه مبارزه هستین و چی کسایی که فکر میکنین که ببرم یا نبرم، من برای شما یک چیز میگم. این ملت زیاده از 700 سال است که آزادی را ندیده است. این ملت زیاده از 700 سال است که غلام دیگر ملت ها است. مغول آمد تجاوز کرد رفت، ظلم و تجاوز بالای این ملت. بعد از مغول ترک آمد، ظلم و تجاوز. چند صد سال بعد از ترک روس آمد تا امروز، ظلم و تجاوز. من برای این ملت حق میتم و من و شما کسایی که مبارز هستیم در این قضیه گناهگار میحسابیم. این ما هستیم که نتونستیم، این ما هستیم که این ملت نتونستیم با غیرت بکنیم. ما نتونستیم واقعا. چرا که یک اجنبی از خود سوریه به یک ویدیو ابرشینی میتونه که 10 ها جوانی تاجیک، 100 ها، 1000 ها جوانی تاجیک بکشه به سوریه جنگ ببره و من و شما نتونیم. اگر ما تا امروز موفق نشیدیم، ما گناهگار هستیم، نه این ملت. این ملت، ما برای شما ساعت ها قصه کردم که چگونه بزرگ می شود. بیچاره آزادی را ندیده است، نمیدونه آزادی چی است. چطور این ملت باید که بشناسه آزادی را؟ باید من و تو راه پیدا بکنیم، باید من و تو راه پیدا بکنیم بتوانیم این کار کرده. و من خطاب به اون برادرای مبارزه که از مبارزه دست کشیدن، خطاب به اونها میکنم. تو ناتوان هستی. از تو ده یک همون ریشداری که ده از طرف سوریه مثلا یک تکفیری توانمندتر است. یک تکفیری میتونه که از اون طرف یک ویدیو ابرشینی بکنه 16,000 جوانی تاجیک بکشه ببره. از تو ده او توانمندتر است. تو نتوانستی. و اون کسایی که مثلا با ما تحقیر میکنن که ما مثلا اسلامی نمیگیم، ما نمیگیم اسلامی، تو بگو. ما نگفتیم، تو بگو. در تحقیر کردن یکدیگر ما خیلی با غیرتیم، نه؟ در پس زدن یکدیگر خیلی با غیرتیم. ما به جان یکدیگر خوردیم، ملت ببین به چه حال آمد. ما یعنی همه ملت، نه تنها مبارزا، همه ملت به جان یکدیگرش است. فقط خیانت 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 خیانت، در پشت یکدیگر خنجر زدن. حاصل این همه خیانت ها Пошли.
Чурки, Куйрам Байрам. Чурочки, подождите, сегодня у вас праздник Куйрам Байрам. Или как он называется? Блин, да, с праздником. Блин, от души. А вы за свининой пошли? А вы вообще не едите свинину, да? Блин, ладно, с праздником вас, чурки. این حاصلی در پشت یکدیگر خنجر زدن من و شماست که به ملت ما این گونه تحقیرها می شود. اون ملت هایی که آبرو پیدا کردن از دست قهرمان هاشون آبرو پیدا کردن. اون قهرمان هایی که توانستن اون ملت به پا بخیزونن. من و شما نتونستیم و من و شما باید که اعتراف بکنیم که واقعا نتونستیم. این ملت 700 سال زیاد است که در اسارت است، در غلامی است، آزادی را ندیده است و نمیشناسه آزادی را. راه گم کرده است، نمیدانه راه کجاست. من و شما باید راهنما باشیم. من و شما باید که چاره بیابیم. راه چاره را ما و شما باید پیدا بکنیم. در غیر این صورت این ملت این رفتارها بالای این ملت خب تشکر زیاد عزیزان، هموطنان و کلی آن کسانی که ما را تا این زمان دیدن و کسایی که ما را بعداً میبینن. از یکایک شما سپاسگزاری میکنیم که شما ما را در این برنامه همراهی کردین و میکنین. و بار دیگر با یکایک شما میگم که ما با کمک های شما نیاز داریم برای آن که ما و شما به هدف برسیم، برای آن که ما بتانیم که شما را مثلا یک راه پیدا بکنیم که از این ضلالت بیرون بکشیم. و کمک های شما نیاز داریم و برای آن که شما در این راه مبارزه سهمگذار باشین. شما میتوانید که با این عکس ما را در تلگرام پیدا بکنین. کفایه است که همون دوربین تلفنتون، کامرای تلفنتون روشن بکنین و طرف همین عکس بدارین. شما با اگر اینترنت داشتگی باشین، در پایان هنوز عکس ناگرفته، در پایان یک چیزی به حرفهای زرد پیدا میشه. در همون کلیک میکنین و شما را میاره به همین تلگرامی برنامه غربت. از یکایک شما خواهش میکنم هر حالت هایی را که بالای مردم مهاجر تاجیک دیدین، خواهش میکنم نوار برداری بکنین و به همین تلگرام با ما روان بکنین. همچنین کسایی که در راه مبارزه میخواهین سهم بگذارین، سهم مالی است، سهم جانی است، هر گونه ای که شما میخواهین در مبارزه باشین و مبارزه ببرین، میتوانین که با ما در تماس باشین و ما برای شما راهنمایی میکنیم. من شخصا برای شما وعده میتونم که هر نفری که با من در تماس میشه ما امنیتی او را به عهده میگیرم. یعنی از همون صحبتی که با من انجام میتید، من وعده میتونم که هیچ احدی نمیفهمد و نمیبیند. و من
به همه شما خطاب میکنم که شما اگر آماده نیستین که با چهره‌های آشکار در مبارزه قدم بگذارین، ما برای شما 10 راه‌های دیگر نشان میدم که هیچ قانونی را ویران نمیکنین و هیچ چهرهتون را آشکار نمیکنین، هیچ کسی هم شما را نمیشناسه، اما در راه مبارزه شما بهترین خدمت ها را میکنین. و باز تاکید میکنم که منظور از اون نیست که شما مثلا مبلغ گذاری بکنین در راه مبارزه. من اصلا از اون مهاجرایی که بیچاره خودش به یک روزگار بد یک مبلغ ناچیز به دست میارد، هیچ مبلغ مثلا خواهش نمیکنم. اگر چندی که مثلا دیگر برادرای مبارز دعوت میکنن، من دعوت نمیکنم. من تنها دعوت به تاجرهای تاجیک میکنم و از همین منبر خواهش میکنم این عکس بگیرین که من از اکران میگیرمش. خب بعدا اگر که کسایی که نتونستین نوارم وقتی که تکرارا تماشا میکنین، شما میتونین که با ما در تماس باشین به همین عکس. خب من از تاجرهای مردم تاجیک خواهش میکنم و با آنها میرسانم که برادران عزیز، الله شاهد است تا امروز هیچ نفر از نه تاجران تاجیک و نه غیر تاجیک تا امروز پیدا نشده است که مثلا با ما بگه که ما آماده هستیم که شما را سپانسری بکنیم، در حالی که من اینجا یک عکس برای شما میگذارم. یک مبارزی از ازبکستان، از همسایه کشور ما و شما، ما در OBC در کنفرانس صحه با او مثلا بارها یکدیگر را میبینیم و اون هم خواست که ما یک عکس همراه بگیریم و خوب شد که من هم او عکس گرفتم برای شما اینجا نشان میتونم. این همین نفر معروف به نام حسن اکا است و مبارز یگانه، خودش طاقه مبارزه میبره. همین نفر با ما سوال کرد که شما یگان نفری سرمایه گذار دارین؟ ما گفتم که نه والله. گفت که ما تنها کسایی که دایم وقت آماده هستند که سرمایه گذاری بکنن، ما تنها همواشا سریازنی حساب میکنم، یعنی جدی حساب میکنم و میگم که ما 7 سرمایه گذار جدی دارم که در هر برنامه‌ای که ما پیشنهاد میکنم برای آنها، برای من سرمایه گذاری میکنن. این نفر به تنهایی مبارزه میبره. در کنفرانس های صحه این نفر اشتراک میکنه و در همون کنفرانس ما با یکدیگر عکس گرفتیم و این نفر در همون هتلی که همین کنفرانس انجام یافت، هر وقتی که مثلا میره و اشتراک میکنه در همون هتل مثلا جا میگیره و تا آخر همون کنفرانس در همونجا شب روز میکنه که شاید هم که تا $1000 مصرف یک شبه او باشه، چون که دلیگاسیون های
دولت ها در همه هتل زندگی میکنن. در برابر حکومت ها در همه هتل مثلا میروه زندگی میکنه. میگه برای ما سرمایه گذاران میگن که جای دیگر نه، فقط در همونجا برای شب تا روز بکن بر قصد. این یک مبارزی از ازبکستان است. ما در برابر این نفر یک حزب بزرگ عبارت از چندین صدها نفر تا امروز یک شیرمرد از ملت تاجیک پیدا نکردیم که بگه که ما برای شما سرمایه گذاری میکنیم. ما آشکار میگم که ما واقعا به یک سرمایه گذار نیاز داریم. ما برای شما آشکار میگم، شاید نوار ما را تماشا بکنین کسی از شما. تنها یک بار شما مرد بشین سرمایه گذاری بکنین، با همون عکسی که ما گذاشتم شما میتونین که با ما در تماس باشین و ما وعده میتونم که هیچ کسی نمیفهمه که تا زمانی که با آزادی مثلا ما و شما روبرو نشیم هیچ کسی نمیفهمه که چی کسی با ما سرمایه گذاری کرد. یک بار سرمایه گذاری بکنین، ما برای شما با ما تماس بگیرین، ما برای شما یک تجارتی را پیشنهاد میکنم که یک بار نیاز است که شما سرمایه گذاری بکنین. بعدا من خودم آماده هستم که به عهده بگیرم تا آخر همین حرکت سرمایه گذاری بکنم با واسطه همون تجارت. یک بار مردک بشین برای آزادی این ملت، برای که ملت از این زلالت شما بیرون بکشین، برای که این ملت شما از این زلالت بیرون بکشین، در حالی که شما را 10 بار 100 بار 1000 بار همین رژیم پولاتون میکشه با مجبوری میگیره. Чурки, куда пошли? Чурки, Куйрам-Байрам. Чурочки, подождите, сегодня у вас праздник Куйрам-Байрам. Или как он называется? Блин, да, с праздником! Блин, от души. А вы за свининой пошли? Нет. А вы вообще не едите свинину, да? Блин, ладно, с праздником вас, чурки. Чурки, куда пошли? ملت از این زلالت شما نجات بتین. ما اعتراف میکنم، قسم به الله بعضا حالتهای شدگی است که به همین 5 یورو 10 یورویی که مثلا مبارزای گروه 24 اعضا پولی میسپارن ما کارهای کلان انجام دادگی هستیم. تا امروز این همه اعضاهای گروه 24 سرمایه گذاری گروه بودن و واقعا کافی نیست در یک راه مبارزه، کافی نیست این چیزا. حتی خداوند در قرآن وقتی که درباره مثلا میدان مبارزه آیت هایی که نازل کرده است ذکر میکنه بی اموالهم و انفسهم. مثلا در سوره توبه آیت 20 فاستعذ بالله الذين آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله بأموالهم وأنفسهم أعظم درجات عند الله وأولئك هم الفائزون. کسانی که ایمان آوردند و هجرت کردند و با مالها و جانهاشان در راه خدا جهاد کردند اعظم درجات عند الله، در نزد خداوند درجه های این گونه نفرها بالاتر است از ایشان، از داملا، از قاضی، از شیخ، از نمیدونم هر کسی که در نظر داریم. اعظم درجات عند الله، در نزد خداوند درجه های این گونه نفرها بالاتر است و اولئک هم الفائزون، و این کسا پیروز هستند. یعنی اگر هدف رضای خدا باشه خداوند از شما راضی می شود و این همی است که شما پیروز هستید. حتی من از شما خواهش میکنم از همون کسایی که ثروتمند هستین
ده ها تایی شما را مال هاتون کشیدن گرفتن و در اینجا ما استثنا نمیکنم تقاضای خدمت شوخی و فا به شما هم مراجعت است. من جیانی شما هستم. حتی اگر شما برای ما قرض بتین برای یک تجارت باز کردن بازم قبول است. در برابر این هزارها بار از شما همین رژیم کشید پول گرفت. یک بار مردک بشین، یک بار در یک راه نجات این ملت صرف بکنید. ما با او پول هایی که مثلا مهاجرا آماده هستند که بیچاره رالتون میخره آماده است که کمک بکنن، ما هیچ وجدان ندارم که از اونها مثلا طلب بکنم. وجدانی من نمیگذاره. من میدونم احوال مهاجرا. من خودم مهاجر بودم. من خودم در مهاجرت مهنتی 9 سال من در روسیه بودم. من هیچ خواهشی ندارم که از یک مهاجر مهنتی اون پول پیسه طلب بکنم. ولی متاسفانه همین راه مبارزه همین چیزا طلب میکنه. ما تا امروز چی کاری که کردیم به همین یک مبلغ ناچیز کردیم. اگر ما مبلغ می داشتیم، اگر ما سرمایه گذاری قوی می داشتیم، ما کارهایی می کردیم که ملت تا این درجه مثلا نبود. شما همتون میدونید که به مبلغ از نیم یک استانوفکه به استانوفکه دیگه رفتن امکانیت نداره. مجبور هستی پیاده برای. خیلی به مبلغ یک حزب مبارزه ببره. والله قسم من همین گپا را از خودم گفته استم، از نام خودم و از نام حرکت نگفته استم و من آشکار میگم که واقعا ما نیاز به سرمایه گذار داریم و من آشکار میگم که در تاجیکستان با وجود اون که هستن نفرایی که پول دارن، ثروتمند هستن، تا امروز یگان تش مرد نشید برای آزادی این ملت صرف نکرد. با وجود آن که ما در درد همه شریک بودیم تا امروز. هر کدام او را که مثلا بردن زندانی کردن، مالکیت چه کشیدن گرفتن، ما گپ زدیم، ما دفاع کردیم از اینها. یک بار مردک بشیم. تشکر زیاد و بار دیگر هم تکرار میکنم کسایی که میخوان در راه مبارزه سهم گذار باشن با ما در تماس باشین. حتی کسایی که با چهره های آشکار نمیخواهند مبارزه ببرن، با چهره های پوشیده، خواهش میکنم به طرف نباشین. ما نیاز به شما داریم تا اینکه شما را از این ضلالت بیرون بکشید. تشکر زیاد و امید پیروزی در امان الله باشین. شما را تا هفته آینده و خداوند قادر و توانا میسپارم. السلام علیکم و رحمت الله و برکاته. Die größten deutschen Unternehmen. Platz 10.